أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الكيل على البائع والمعطي. بۇ كەمچەلنىڭ ھەققىنىڭكى، چىقىمىنىڭكى بائىنىڭ ئۈستىگىدۇر ۋە بەرگۈچىنىڭكى ئۈستىگىدۇر دېگەننىڭكى ئۈستىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بىر نەرسە ساتقان ۋاقتى ئۆزىدە، مەسىلەن، مېۋە-چېۋە، يېمەك-ئىچمەك، مۇشۇ ئۇن، ياغ، گۈرۈچ ساتقان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ساتقان ۋاقتى ئۆزىدە جىڭلاپ، كەمچەللەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ساتىدىغان گەپ. ساتىدىغان بولغاندىن كېيىن بۇنىڭكى چىقىمى كېتىدۇ ئەمدى. ئەمدى ئۇ چاغدا، قوناق، بۇغداي، گۈرۈچ بىر نەرسىلەرنى ساتقان بولسا، ساتقان ئادەم باشقا، كەمچەللەيدىغان ئادەم باشقا بولىدىكەن. شۇ كەمچەللەيدىغان ئادەم باشقا بولۇپ، شۇ كەمچەللەيدىغان ئادەمنىڭكى ئۆزىمۇ، يەنى جىڭلاپ بېرىدىغان، كەمچەللەپ بېرىدىغان، مۇنداق ئادەملەر ئايرىم بولىدىكەن. ئايرىم بولغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە بۇلار بۇنىڭغا ھەق ئالىدىكەن. ھەق ئالغاندىن كېيىن بۇ ھەقنىكى كىم بەردى بۇ ھەقنى دېسە، ئۇنىڭكى ھەقنىكى ئۆزىنى مانا ساتقۇچى ئادەم بېرىدۇ. چۈنكى ئۇ ئادەم ساتقان ئادەمنىڭكى مېلىنى قىلغان بۇ ئىش قىلغان بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى مانا ھەققىنىڭكى ئۆزىنى ساتقۇچى، يەنى مالنىڭكى ئىگىسى بولغان ئادەمچۇ بېرىدۇ دەيدۇ. ئەمدى شۇنىڭدەك مۇئتى، يەنى بەرگۈچى. يەنى بىر ئادەم بىر نەرسىنى بېرىپتۇ. يا ھەدىيە قىلىپ بېرىپتۇ، يا بىر ئىش قىلىپ بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، گۈرۈچ، بۇغداي، ئۇن، ياغ دېگەندەك بەرگەن بولسا، مانا بۇ نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم جىڭلاپ بەرمەكچى بولغان بولسا، يا كەمچەللەپ بېرىدىغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ كەمچەللىگەن، جىڭلىغان ئادەمنىڭكى ھەققىنى مانا ئاشۇ ساتقۇچى ئادەم، يەنى بەرگۈچى ئادەم ئۆزى يېنىدىن چىقىرىپ، ئايرىم قىلىپ، ئۇنىڭ ھەققىنىچۇ بېرىدۇ دەيدۇ ئەمدى. ھازىر ئەمدى بىر نەرسىنى ساتقان ئادەملەرنىڭ ئۆزىگە قارىساق، مانا بازاردا بولسۇن ياكى دۇكاندا بولسۇن، ھەممىسىنىڭكى ئايرىم، بىر دۇكان نېمىسى بار، تارازىسى، جىڭىچۇ بار. شۇ ئارقىلىق بۇلار ئۆزى شۇ مالنىڭكى جىڭلاپ، مانا ساننى بولسا ئۇنى سانىنى ئېلىپ ياكى كەمچەللەپ بولغان بولسا، بۇنى كەمچەللەپ تۇرۇپ، ئۇندىن كېيىن مۇشتەرى بولغان ئادەمگە ساتىدۇ. بۇ ھازىرچۇ باشقا بولۇپ كەتتى، ئەنە جىڭ ناھايىتى جىق بولۇپ كەتكەندىكىن. ۋە يەنە ئاللا تائالانىڭكى، «وإذا كالوهم أو وزنوهم يخسرون» دېگەن ئاللانىڭكى سۆزىدىكى نېمىسىدۇر بۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ۋە قاچانكى مانا كەمچەللەپ بەرسە، بۇ ساتقۇچى ئادەملەر ئالغۇچى ئادەملەرگە، ھۇم دېگەن لەھۇم دەيدۇ. يەنى مۇشۇنى كەمچەللەپ بەرسە ياكى جىڭلاپ بەرسە، بۇ ساتقان ئادەملەر ئالغان ئادەمگە ئۆزىنىڭكى ماللىرىنى مۇشۇنداق جىڭلاپ بەرسە، قانداق قىلىدۇ بۇلار؟ يۇخسىرۇن. كەمچىللىك قىلىپ، كەم قىلىپچۇ بېرىدۇ. قىسىۋېلىپ، مىللىگرام، مۇشۇنداق مىللى، ئازراق بولسۇن، 1-2 گرام، مۇشۇنداق قىسىپچۇ بېرىدۇ. مانا مۇشۇنداق بەرگەن ئادەملەر نېمە ئۇ؟ مانا ۋەيلۇل لىل مۇتەففىفىن. مانا ۋايل دېگەن، مانا مۇشۇنداق كىشىلەر، ئۇ ۋايل دېگەن دوزاخنىڭ ئۆزى ۋاي ۋاي بۇلارنىڭكى ھالىكى مۇتەففىفلارغا. يەنى جىڭنىڭكى، جىڭ تارازىنىڭ ئۆزىدە توغرا ئىشلەتمىگەن، بىردەم كام، بىردەم زىيادە ۋە ھاكازا قىلىپ، مۇشۇنداق قىلغان كىشىلەر. ئۇلار قانداق؟ مانا مۇتەففىف. مانا مۇشۇلار بىر ئادەم جىڭلىسا يا كەمچەللەپ بەرسە، ئۇلار قانداق قىلىدۇ؟ ئۇلار كەم بېرىدۇ. ۋە ئۆزى كەمچەللەتسە، يەنى ئۆزى ئىككىنچى بىر ئادەم بىر نەرسە ئالماقچى بولسا، ئۇنى جىڭلىتىپ، ئۇنى كەمچەللىتىپ، ئۇنى ئالماقچى بولسا، قانداق قىلىدۇ؟ يەستەۋفۇن، ئۇنى تولۇق ئالىدۇ. مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىگە، يەنى جىڭ تارازىنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئېگىز-پەسلىك ئوينىغان مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىگە ئاللا تائالانىڭكى مانا ۋاي ئازابى. ئالى بەك خەتەر، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئېلىپ ساتقان ئادەم، بولۇپمۇ تىجارەتچىلەرنىڭكى ئۆزى مۇشۇنداق سودا قىلغان ۋاقتى ئۆزىدە شۇ سودا قىلىنغان شۇ مالنىڭكى مانا جىڭ، ئۇنىڭدىن باشقا كەمچەل ئۇنىڭدىن باشقا سان، ئۇنىڭدىن باشقا مانا شۇ مالنىڭكى ئىچىدىكى ئەيىب بارمۇ يوقمۇ، بۇنىڭغا ناھايىتى نېمە قىلىش كېرەك؟ مانا تولۇق رىئايە قىلىپ، مانىڭكى ئەيىب بار، چاتىقى بار دەپ دېيىشى كېرەك. يەنە دەيدۇ ئىمام بۇخارىي، كالۇھۇم دېگەن، يەنى كالۇ لەھۇم دېگەن گەپ بولىدۇ. ئاۋۇ ھۇم، ئۇ چاغدا كالۇ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ھېلىقى، ئىككى مەپئۇلغا تاجاۋۇز قىلغان پېئىل ئەمەس، بىر مەپئۇل تاجاۋۇز قىلغاندىن كېيىن ئۇ چاغ بولسا ئۇنىڭكى ئىككىنچىسى بولغان. ھۇم دېگەن زېمىر نېمە بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئالدىدىكى ھەرپى ئىللەت بولغان لام، لام نېمە ئۇ؟ مەھزۇپ. يەنى لەھۇم دېگەن گەپ بولىدۇ. ياكى ئەۋ ۋەزەنۇھۇم، ئەۋ ۋەزەنۇ لەھۇم دېگەن گەپ بولىدۇ. ئەۋ ۋەزەنۇھۇم دېگەن ھۇمنىڭكى بېشىدا لەھۇم بار. ياكى جىڭلاپ بەرسە ئۇلار شۇ ئالغۇچى ئادەملەرگە دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. مانا ئاللا تائالانىڭكى يەسمەئۇنەكۇم. مانا ئاڭلايدۇ ئۇلار، ئاڭلايدۇ ئۇلار كىم ئۈچۈن؟ يەنى سىلەر ئۈچۈن. يەنى سىلەر ئۈچۈن دېگەن گەپنى سىلەرگە دېگىنى، يەنى كۇمنىڭكى بېشىدا لەكۇم، لام بارتى، شۇنداق تەپسىر قىلدۇق. بۇنىڭمۇ كالۇھۇمنىڭكى، ھۇمنىڭكى بېشىدا لام بار، لەھۇم دەپ، ۋەزەنۇھۇم دېگەن ۋاقىت ئۆزىدە ھۇمنىڭكى بېشىدا لامچۇ بار دەيدۇ. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىھتالۇ ھەتتا تەستەۋفۇ دېدى. مانا كەمچەملىتىڭلار. ھەتتاكى تولۇق ئالغايسىلەر. ھەتتاكى نېمە قىلغايسىلەر؟ تولۇق، يەنى ئېلىپ قولۇڭلارغا نەق شۇ مۇشتاقچۇ ئالغايسىلەر. تولۇق ئۇنى جىڭلىتىپ، مانا نېمىدە دەپ ئۇنداق قارىسىغا ئالماي. مانا ئۇ مانچە كىلو، ئانچە كىلو دېگەن رەسمىي تولۇق بىر شەكىلدە ئۇنى جىڭلىتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلسا ئۇنى، مانا ئۇنى رەسمىي ئۆز ھەققىڭنى قولۇڭغا تاپشۇرۇۋالغان قەدەر مانا مۇشتاقچۇ قىلىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن شۇ نەرسىنىڭكى ئۆزىنى جىڭلاپ ياكى كەمچەللەپ قالغان ۋاقتى ئۆزىدە بىر ئادەم سېتىۋالماقچى بولسا، ئۇ تەخمىنگە ئاساسەن ئۇنداق ئالماستىن، بۇنىڭكى ئۆزىنى رەسمىي جىڭلىتىپ، كەمچەللىتىپ، مۇشۇنداق تولۇق بىر شەكىلدە ئېلىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن قولىغا نېمە قىلىشقا تاپشۇرۇپچۇ ئېلىشچۇ كېرەك. بۇ تاپشۇرۇشچۇ كېرەك. ئەمدى بۇ يەردە كالە، يەنە بىرسى ئىكتالە بولىدۇ. كالە دېگەن، جىڭلاپ بەردى دېگەن گەپ بولىدۇ. ئىكتالە دېگەن جىڭلاتتى، كەمچەللەتتى. يەنى كالە دېگەن كەمچەللەپ بەردى ساتقۇچى ئادەم. ئىكتالە دېگەن كەمچەللەتتى. يەنى سېتىۋالغان ئادەم، ساتقۇچى ئادەمگە مانى، كەمچەللەپ بەر، جىڭلاپ بەر دەپ قاراپ تۇرۇپ، رەسمىي تولۇق مۇشتاقچۇ قىلىڭلار دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، كەمچەللىتىڭلار دېگەندىكىن، ئۇنىڭكى مالنىڭكى، ئاشۇ كەمچەللەشنىڭكى ئۆزىنى، جىڭلاشنىڭكى ئۆزى كىمگە مەسئۇل، كىمگە ئائىتكەن؟ ساتقۇچى ئادەمگە. ساتقۇچى ئۆزى ئىشلىگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزىگىچۇ كېلىدۇ ئەمدى چىقىمنىڭ. يا ئۆزى قىلدۇرامدۇ، ياكى قىلىپ بېرەمدۇ، ئۇ شۇ ئۆزىنىڭ ئىشى. ۋە زىكىر قىلىنىدۇ، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇنداق دەپكەن، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئوسمانغا، ئىزا بىئتە پەكىل، ۋە ئىزا ئىبتەئتە پەكتەل دەپتۇ. قاچانكى ساتساڭ، بىر نەرسە ساتماقچى بولساڭ، بولغان ۋاقتى بولساڭ، سەن ئۇنى نېمە قىلغىن، ئۇنى كەمچەللە. يەنى مۇشتەرىنىڭكى ئۆزىگە، خېرىدارنىڭ ئۆزىگە كەمچەللەپچۇ بەرگىن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن كەمچەللەشنىڭكى، ھەققى كىم قىلىدىكەن ئۇنى؟ مالنىڭكى ئىگىسى بولغان شۇ ئادەم ئۆزى قىلىدىكەن. يا قىلدۇرىدۇ، يا ئۆزى قىلىدۇ. ۋە قاچانكى سەن، سېتىۋالساڭ، بىر ئادەمدىن مالنى سېتىۋالماقچى بولساڭ، ئۇ چاغدا نېمە قىلغىن؟ كەمچەللەتتى. مانا ساتساڭ، ئۆزۈڭ كەمچەللە. ئالماقچى بولساڭ، ئۇ چاغدا ئىككىنچى بىر ئادەمگە نېمە قىلغىن؟ ئۇنى ئۆزۈڭ كەمچەللەت. ئاشۇ مالنىڭ ئىگىسى قىلىپ بېرىڭە، مانچە كىلو ياكى مانچىلىك دەپ مۇشتاق نېمە قىلغىن؟ قىلغىن دەپ مۇشتاق دېدى. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا مانا بىر نەرسە ساتقان ئادەم بولغان بولسا، ساتقان نەرسىنى جىڭلاش، ئۇنىڭ سانىنى ئېلىش، مىقدارىنى بەكىتىشتىكى ئۆزىنىڭكى ھەممىسىنىڭ ئىشىنى ساتقۇچى قىلىدۇ. ساتقۇچى شۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە بەزى ئۆلىمالار، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ساتقان مالنىڭكى ئىش ھەققىنىڭكى ئۆزىنى، ساتقان مالنىڭكى جىڭلاپ بېرىش، كەمچەللەش، سانىنى ئېلىش، ئۇنى، مەسىلەن، ئۇنى قاپلاش دېگەنلىدەك، مۇشۇنداق، پېچەتلەش دېگەنلىدەك مۇشۇنداق ئىشلارنىڭكى ھەممىسىنى ساتقۇچى ئادەمنىڭكى گەدىنىگە بولىدۇ. مەن گەدىنى بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۇ ئادەم شۇنى ھېسابلاپ، ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ، مانا ئۇنى ساتىدىغان گەپ، ئەمما بۇ ئىشنى قىلىشتا ئۇ ساتقۇچى ئادەم قىلىدۇ، ئەمەلىيەتتە شۇ. يەنە بەزىلەر دەيدۇ، ياق، ئۇنداق ئەمەس، بۇنى ئايرىيمىز دەپ، يەنە بەزىلەر بۇ ساتقۇچى ئەمەس، سېتىۋالغۇچى قىلىپ بېرىدۇ بۇنى. سېتىۋالغۇچى ئۆزى جىڭلاپ، مۇشۇنداقچۇ ئېپچۇ قىلىدىغان گەپ دەپ، ئۇنداقمۇ دەيدىغان ئالىملىرىمىزمۇچۇ باركەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ناپىدىن، ناپى بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر ئادەمكى سېتىۋالغان بولسا ئۇ ئادەم بىر يېمەكنى. تائام دەپ كەلسە، ئەرەبچە تىلنىڭكى ئۆزىدە، مانا بۇ شۇ بۇغداي، قوناق، گۈرۈچتىن ئىبارەت بولغان تېخى ئۇنى تارتمىغان، پۇشۇرمىغان ۋاقىتتىكى بۇ يېمەكنىڭكى ئۆزىنى ئېتىزدا چىقىپ بولغاندىن كېيىن ئۇنى تائام دەيدۇ. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا تائام دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەب تىلىدىن كەلگەن بولسىمۇ، ئۇ رەسمىي پىشىپ ھازىرلانغان يېمەكنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى تائام دەيدۇ. شۇڭا بۇنى تەپسىر قىلغان ۋاقتىمىزدا، مەنە ئېيتقان ۋاقتىمىزدا بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىكى ئىشلىتىۋاتقان مەنى بويىچە ئەمەس، ئەرەب تىلىنىڭكى ئىشلىتىۋاتقان مەنى بويىچە تەرجىمە قىلىمىز. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم بىر يېمەكنى، يەنى قوناق، بۇغداي، مانا مۇشۇنداق ئاشلىقنى سېتىۋالماقچى بولغان بولسا، بۇ ئادەم بۇنى ساتمىسۇن، ھەتتاكى كامىل، مۇكەممەل، مانا ئالسۇن بۇ ئادەم. كامىل، مۇكەممەل ئالسۇن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ رەسمىي قولىغا ئېلىپ تاپشۇرۇپچۇ ئالسۇن. تاپشۇرۇپ ئالغان قەدەر ئاندىن كېيىن قانداق قىلسۇن، ئۇنى كەملىتىپ، جىڭلاپ مۇشتاقچۇ ئالسۇن. ھە، مۇنداق، مۇنداقتاقچۇ قىلىپ قويمىسۇن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن قانداق قىلغان گەپ، ئاندىن كېيىن، ۋاي، كەم بولۇپ كەپتۇ، مۇنداق بولۇپ كەپتۇ دەيدىغان ئىش چىقىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر بىر نەرسە سېتىۋالماقچى بولغان بولساڭلار، ئۇنى سېتىۋالغاندىن كېيىن رەسمىي ئۆزۈڭلار قول ئىلىگە ئېلىپ، تاپشۇرۇۋېلىپ، ئاندىن كېيىن سىلەر راھەت بولۇپچۇ مۇشتاق قىلىڭلار دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىستەۋفا يەستەۋفى. ئىستەۋفا يەستەۋفى دېگەن، يەنى تولۇق تاپشۇرۇۋېلىش. يەنى نېمە دېگەن مەنىدە بۇ؟ تولۇق تاپشۇرۇۋېلىش دېگەن قەبز. يەنى قولدا ئېپ ئۆزىگىچۇ مۇتلەق ئۇ ئادەم ئۇ نەرسىنى ئۆزىدە ساتقان ئادەمنىڭكى، يەنى دائىرىسىنىڭ ئىچىدە قولى ئاپىرىپ يۆتكەپ ئۆزى ئېلىپ ئۆيگە، مانا ئېلىپ، يېنىغا ئېلىپ، مانا قولىغا رەسمىي تاپشۇرۇۋېلىشى كېرەك. بۇنداقچۇ بولىدۇ ئەمدى. سىنى قېشىڭدا تۇرۇپ تۇرسۇن دېگەن ئۇ نېمە قىلماي دېگەندەك ئەمەس. ئەمما ئۇنى يۆتكەپ بولۇپ رەسمىي ئېلىپ بولغاندىن كېيىن، ھە، ئاندىن كېيىن، ھە، سىنى قېشىدا ئامانەت تۇرۇپ تۇرسۇن دېسە، ئۇ بىر گەپ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدان. دېدى ئابدان، خەۋەر بەردى بىزلەرگە جەرىر، جەرىر بولسا مۇغىرىدىن، مۇغىرە بولسا شەئبىدىن، شەئبى بولسا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى جابىر، ۋاپات تاپتۇرۇلدى ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ھارام دېگەن ئادەم ۋاپات تاپتۇرۇلدى، ئۆلۈپ كەتتى دەيدۇ. ۋاھالۇكى بۇ ئادەمنىڭ ئۈستىدە قەرز بارتتى. بۇ ئادەمنىڭ ئۈستىدە خەقنىڭ قەرزى باركەن. شۇنىڭ بىلەن ياردەم تەلەپ قىلدىم مەن دەيدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا بۇ ئادەمنىڭكى قەرزدارلىرىغا ياردەم تەلەپ قىلدىمكى، شۇكۇر قويغايلار بۇ قەرزدارلار ئۇ ئادەمنىڭ قەرزىنى شۇ قويۇۋەتكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارىغا سېلىپ، يا رەسۇلاللا، بۇ ئابدۇللانىڭكى، مۇشۇنداق بىر قەرزى بارتتى، سىلى بىر ئارىغا كىرىپ بۇ ئادەمنىڭكى دەپ، ئاشۇ ئادەمنىڭ ئۆزى پۈتۈن قەرزىنى ئۆتۈپ كەتكەن بولسا، ئەمدى ئۆتۈپ كەتتى، بۇ ئادەم يوق دېگەن گەپنى قىلدىم دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن قانداق بولدى؟ ھە، ماقۇل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارغا تەلەپ قىلدى. يەنى ئۇلاردىن تەلەپ قىلدى. ۋاي، بۇ ئابدۇللا ئۆلۈپ كەتتى، ئەمدى قەرزنى ئۆتۈپ كېتىڭلار. دېگەندىن كېيىن ئۇلار قىلغىلى ئۇنىمىدى دەيدۇ. ياق، بىزنىڭ ھەققىمىز بار، ئالىمىز دەپ. شۇڭا دېدى مەن ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. يەنى ئۇنىمىغاندىن كېيىن، چۈنكى ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى پەيغەمبەر بولۇش نېمىسى نېمە؟ رىسالەت. رىسالەت بولغاندىن كېيىن بۇنى ئاللا تائالا تەرىپىدىن بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى رەسمىي يەتكۈزىدۇ. ئۇنىڭغا ئاندىن كېيىن قالغان ئىنساننىڭ بويسۇنۇشى كېرەك. ئەمما بىر ئادەمنىڭ قەرزى بولۇش بولماسلىق مەسىلىسى شەخسىي بىر ئىش. شەخسىي بىر ئىش بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ھەققى. ھەققى بولغاندىن كېيىن، ئەگەر تاشلىۋاتىمەن دېسە مەيلى، تاشلىمايمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ ھەققى بولغان بولغاندىكىن، بۇنىڭغا ھاكىمىيەتمۇ ئارىلاشماي، ئالساڭ ئال دەيدۇ ياكى داۋا ئاچسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاكىمىيەتنىڭ ئۆزى بۇنى مەھكىمە ئۇنى ئۈچۈن ئېلىپ بېرىدىغان گەپ. بۇ، شۇ بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام گېپى ئۇنىمىدى ئەمەس، يەنى ئۆزىنىڭ ھەققى بولغاندىكىن شۇ ئەمدى. بۇنى مەن شەرىئەت تەرەپتىن بەرگەن. شۇنىڭ بىلەن دېدى مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بارماڭ. بېرىپ سەن، يېرىم قىپ پارچىلىغىن، سېنىڭكى خورماڭنى بىر قانچە قىسىمچۇ قىل. سەننىپ دېگەن، سەننەپە يۇسەننىپۇ دېگەن، يەنى نېمە قىل، ئۇنى سېلىپ-سېلىپ قىل. پارچە-پارچە شۇ، يېرىم-يېرىم پارچە-پارچە شۇ قىل. دېدى. مەسىلەن، سېلىپ-سېلىپ قىل دېگىنى، يەنى ئەجۋە دېگەن خورمىنى ئالاھىدە بىر، ئالاھىدە قىل. شۇنىڭدەك ئىبنى زەيد دەيدىغان ساپاقلىق بىر خورما بار. ئۇ ئىبنى زەيد دەپ ئاتىلىدىكەن. مانا بۇ ناملىق، مانا خورمىنىڭكى، ساپلىقنىڭكى ئۆزىنى، مانا ئۇنى ئالاھىدە قىلغىن. يەنى ھەر خورمىنى ئۆز ئايرىغا ئايرىم-ئايرىم قىلماشتا نېمە قىلغىن؟ بۆلگىن. دېدى. شۇنىڭ بىلەن، مۇشتاق قىل. ئاندىن كېيىن، مۇشتاقچۇ نېمە قىلغىن ئۇنى، مۇشتاق قىل، مۇشتاق قىل دېدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ماڭىچۇ ئادەمچۇ ئەۋەتتى. مۇشتاق قىلىپ بولغاندىن كېيىن ئەمىسە ئۇنداق بولسا، مۇشتاق قىلسۇن دەپ نېمە قىپتۇ، ماڭا ئادەم ئەۋەتتى. ماقۇل دەپ ئۇنى مەن شۇ قىلدىم. ئۇنى مەن نېمە قىلدىم؟ قىلدىم. ئاندىن كېيىن ئەۋەتتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاق ئاشۇ خورمىنىڭكى، ئەجۋە خورما، سۈككەرى خورما، ئىبن زەيد ناملىق خورمىنىڭكى ئۆزىنى ئايرىم-ئايرىم قىلىپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئادەم ئەۋەتتىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى. كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇردى بۇ خورمىنىڭكى ئۈستۈن تەرىپىدە ياكى ئوتتۇرىسىدا. مەن ئولتۇردى. ئاندىن كېيىن دېدى، كىل لىل قەۋمى. قەۋم ئۈچۈن، يەنى قەرزدارلار ئۈچۈن ھەم قاراپ تۇردى يا بۇلار. تۇرغاندىن كېيىن سەن ئۇنىڭ ئۈچۈن كەمچەللەپ بەر، دېدى. شۇنىڭ بىلەن كەمچەللەپ بەر دېگەندىن كېيىن پەكىلتۇ. بەر شۇنىڭ بىلەن ئۇلارغا مەن نېمە قىلىپ بەردىم؟ كەمچەللەپ بەردىم. مانا، مانچە كىلو، مانچە چەرەك، ئانچە چەرەك، مانچە شىڭ، ئانچە شىڭ دەپ. ھەتتاكى مەن ئۇلارغا، ئۇلارنىڭكى ئۈستىدە بولغان نەرسە، قەرزنىڭ ئۆزىنى ھەممىنى تولۇقچۇ قىلىپ بەردىم. ھەممىسى شۇ تۈگىدى. ۋە باقى قېلىپ قالدى مېنىڭ خورمام، گوياكى بۇ خورما مەن كېمىيمىدى، ئۇنىڭ ھېچقانداق بىر شەيئى. مېنىڭ خورمىنىڭكى ماڭا تەۋە بولغان خورمىدىن ھېچقانداق بىر شەيئىنىڭ ئۆزى كېمىغاندەك، ئاشۇنداق شۇ پېتىمچۇ تۇرۇپتۇ. دەپ، مانا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاشتاقچۇ دېدى. بۇ يەردە ئەمدى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قارىغان چاغدا ئۇ ئادەم بىلەن تۇغقانكەن، يا تاغىسىمۇ بىر نەرسە. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭكى قەرزلەرنى بېرىش ئۈچۈن سېنىڭ خورماڭنى دېدى. سېنىڭ خورماڭنى بولغاندىن كېيىن، سېنىڭ خورماڭنى جابىر رەزىياللاھۇ ئەنھۇ خورمىسى. بۇنى ئەمدى ھەرنى بۆلگەندىن كېيىن ئۇنى مۇشۇنداقچۇ بېرىپتۇ. بەرگەندىن كېيىن شۇ خورمىنىڭكى ئۆزى يەنە شۇ پېتىم قېپتۇ. يەنى بۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭكى ئىسپاتى، مۆجىزىسى. ۋە دېدى فىراس، شەبىدىن رىۋايەت قىلىپ، دېدى شەبى، ھېسبانىيەدە ماڭا جابىر، جابىر بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، بەس ھەمىشە بولدى، مېنى كەمچەللەپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭكى نېمىسىنى ئادا قىلىپ بەردى. مانىدا يۇقىرىقى رىۋايەتتە مەن ئۆزۈم قىلدىم، كەمچەللەپ دېدى. مانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام يا شۇ ئايرىلغان خورمىنىڭ ئوتتۇرىدا ياكى بولمايدۇ، ئۈستۈن بىر يېرىدە تۇرۇپ، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ ئۆزىچۇ قىلىپ بەردى دەپتۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ تەبەررۇك، ئۆزىنىڭ قولى يەتكەنلىك سەۋەبىدىن مۇشۇنداق خورمىچۇ شۇنداقچۇ يەتكەن ئەمدى. ۋە دېدى ھىشام ۋەھبدىن، ۋەھب بولسا جابىردىن، دېدى جابىر رىۋايەت قىلىپ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جابىرغا. مۇنداق رىۋايەت بار، رىۋايەتتە. جۇززە لەھۇ فەئەۋفى لەھۇ دەيدۇ. سەن ئۇنىڭ ئۈچۈن تەقسىم قىلىپ بەر، بۆلۈپ بەر. مانا ئۇنىڭكى قەرزى، ئۇنىڭ ئۈچۈن بولغان، يەنى ئابدۇللا ئۈچۈن بولغان قەرزنى بۆلۈپ، يەنى قانچە قانچە ئىكەن، ما خورمىنىڭ نېمىسى، سەن ئۇنى بۆلۈپ بەر، ئۇنىڭ ئۈچۈن تولۇق قىلىپچۇ بەرگىن، دېدى. ھە، ماقۇل دەپچۇ، شۇنداقچۇ قىلىپ بەردىم، شۇنىڭ بىلەن خورمامنىڭ ئۆزى شۇ پېتىمچۇ تۇرۇپتۇ، دەپ، مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مۇشۇ يەردىمۇ مانا خورمىنىڭكى ئۆزى ئا ئادەمگە بەرمەكچى ئىكەن قەرزنى. بەرمەكچى بولغان بولسا، بۇ خورمىنى كەمچەللەيدىغان ئىشنى جابىر رەزىياللاھۇ تائالا ئۆزى قىپتۇ. قىلغاندىن كېيىن بۇنى شۇ ئادەم ئۆزىچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. بابۇ ما يۇستەھەببۇ مىنەل كەيلى. بۇ بىر نېمەسنىڭ بابىدۇركى، مۇستەھەب قىلىنىدۇ ئۇ نەرسىنى كەمچەللەشتىن. نېمىدە؟ سېتىلغان نەرسىدە. سېتىلغان نەرسىنىڭكى ئۆزىدە كەمچەللەپ مۇشۇنداق ساتسا، بۇنىڭكى نېمىسى بولىدۇ؟ بەرىكىتى بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن ناھايىتى ئوبدان بولىدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب. ئۇنى تەخمىن قىلىپ ساتسا مۇنداق قىلماي، ئۇنى كەمچەللەپ، ئۇنى جىڭلاپ، ئۇنىڭكى سانىنى ئېلىپ، ئېنىق قىلىپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇنىڭكى بەرىكىتى، ئۇنىڭكى ياخشىلىقىچۇ بولىدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. ساتقان ۋاقتىدا ئاللا ئۇنداق دېمەي، ئۇنى مانا مانچە تال، مانچە كىلو دەپ مۇشۇنداق نېمە قىلىش كېرەك، ئۇنى سېتىشچۇ كېرەك. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئىبراھىم ئىبنى مۇسا. دېدى ئىبراھىم، ھەدىس بايان قىلىپ بىزگە ۋەلىد، ۋەلىد بولسا سەۋردىن، سەۋر بولسا خالىد مەداندىن. مانا بۇ ئادەم بولسا مىقداد ئىبنى مەدى كەرەبتىن. بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبەر، كىلۇ تائامەكۇم يۇبارەك لەكۇم دەپتۇ. سىلەر ئاشلىقىڭلارنى كەمچەللەڭلار. ھەممە نەرسىنىڭ بولسۇن، ئېنىق سانى، مەلۇماتى ئېنىق بولسۇن. كەمچەپ مانچە كىلو، مانچە شىڭ، مانچە چارەك دېگەنلىدەك مۇشتاقچۇ ئېنىقچۇ بولسۇن. مۇشتاق قىلىڭلار. مۇشتاق قىلساڭلار، سىلەر ئۈچۈن بەرىكەت قىلىنىدۇ. سىلەر ئۈچۈن ئاللا تائالا بۇ قىلغان مانا سودانىڭ ئۆزىنى، مانا ئاشۇ سېتىلغان مېلىنىڭ ئۆزىگە ئاللا تائالا نېمە بېرىدۇ؟ ئۇنىڭغا بەرىكەتچۇ بېرىدۇ دەيدۇ ئەمدى. مانا بەرىكەت بېرىدۇ دېگەندىن كېيىن، ئۇ چاغ ئۆزى قانداق بەرىكەت بېرىدۇ؟ چۈنكى بۇ ئادەم ئۆزىنىڭكى ساتىدىغان مېلىنىڭكى ئۆزىنى ساتقان ۋاقتى ئۆزىدە ئۇ ساتماقچى بولغان بىر غايىسى بار. غايىسى بولغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن، ما نەرسىنى مانچە-مانچە ساتسام، مېنىڭكى مانچىلىك پۇل تېپىش ياكى نېمەمگە يېتىدىكەن. يەتكەندىن كېيىن بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ما ئىشىم يارايدىكەن دېگەن گەپ بولىدۇ. دېگەن گەپ بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بۇ نېمە بولدى؟ ئۇ بەرىكەتلىك بولدى. بەرىكەتلىكچۇ بولىدۇ. بولمىسا، ئۇ چاغدا قارىسىغا ئاپىرىپ، كەمچەلىمەي ئاپىرىپ ساتتى، مانا مۇشۇنداق دېسە، ئۇ چاغدا قانداق بولىدۇ ئاندىن؟ ئۇ چاغدا دېمەكچى بولغان مەقسەتكە ياكى ئېرىشمەكچى بولغان پايدىنىڭ ئۆزىگە پۇل تېپىش مەسىلىسىگە يېتەلمەيدىغان گەپ. يېتەلمىگەندىن كېيىن ئۇنىڭدىن بەرىكەتچۇ بولمايدۇ يەنى. يەنە شۇڭا بەزى ئۆلىمالار دەيدۇ، ھەتتاكى سىلىنىڭكى ئائىلەڭدە يېمەكچى بولغان يېمەكلەرنىڭكى ئۆزىنىمۇ ئالاھىدە بۇنىڭكى مەلۇمات نېمىنى، مىقدارى ۋە كەمچەلنى ئېلىش ئارقىلىق مانا مۇشتاقچۇ قىلىڭلار. مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مۇستەھەب. مەسىلەن، ئايال كىشى ئۆيدە يېمەك ئەتكەن ۋاقتىمىزدا ياكى لەغمەن يا پولۇ، مانا شۇ ئادەمنىڭكى سانىغا قاراپ ئۇ چاغدىچۇ قىلىدۇ. مەسىلەن، بەش ئادەم بولسا مانچىلىك، بەش ئادەم پولۇ ئەتمەكچى بولسا مانچىلىك دەيدىغان گەپ. دېگەندىكىن بۇنى ئۆلچەپ تۇرۇپ قالغان ۋاقتىمىزدا ئاندىكىن بۇ ئادەم تولۇقچۇ يېتىدىغان گەپ. ئەگەر ئۇنى ئۇنداق قىلماي، ھە، قانداق قىلسا مەيلى دەپ ئەكىپ ئۇنى ئاپىرىپ شاررات قوشۇپ، ھە، ئۇنىڭدىن كېيىن قانداق قىلسا، ئۇنىڭدىن تاماق ئەتسە، بىر قارىسا ئۇ زىيادە بولۇپ كەتكەن. يەنە بىر قارىسا ئاندىن كېيىن نېمە بولغان، يەتمەيۋاتقان. شۇڭا ئاندىن قالايمىقانچۇ چىقىدىغان گەپ. مانا بەرىكەتچۇ بۇ. بۇنىڭغا قارىتا شۇڭا ھەر قانداق يېمەك ئىچمەك، مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى جەزمەن ئۆلچەم قىلىپ، ئۇنىڭكى مىقدارى قانچىلىك بولۇشى كېرەك دېگەن نەرسىنى بىلىپ، مانا مۇشتاقچۇ قىلىش كېرەك. بۇنداق قىلىشنىڭ ئۆزى شۇڭا مۇستەھەب دەپ نېمە قىلىدىكەن؟ ئۆلىمالىرىمىز بۇنىچۇ قارايدىكەن. چۈنكى بۇنداق بولغان ۋاقتىمىزدا ھەر نەرسىنىڭكى قانداق بولۇشىنىڭكى ئۆلچىمى بار. شۇنىڭدەك مانا شۇ مەيلى لەغمەن ئېتىلى يا ناياقىلى، ئۇنىڭ خېمىر يۇغۇرىلى، جەزمەن ئۇنىڭغا قوشىدىغان قانچىلىك ئادەمگە نان ياقماقچى، ئۇ نان ياققان ۋاقىتتا ئۇنىڭغا قانچىلىك سۇ كېتىدۇ، قانچىلىك تۇز كېتىدۇ، ھەممىنىڭ نېمىسى بار، ئۆلچىمى بار. ئۇنى مەسىلەن خېمىرنى يۇغۇرۇپ ئۇنى ئىشلەشنىڭكى نېمىسى بار، ئۇنى بار، ئۆلچىمى بار. يەنى ئىشلىمەي ئاپىرىپ ئىككى قاتار مۇنداق قىلىپ قويغان خېمىر بولمايدۇ، نانغا ئوخشىمايدۇ. شۇڭا ھەر نەرسىنىڭكى نېمىسى بار، تەبىئەت دۇنياسىدا ئۆزىنىڭكى رەسمىي ئوبدانلىققا يېتىش ئۈچۈن مەلۇم دەرىجىدە مىقدارى ۋە ئۆلچەم بار. شۇ ئۆلچەمنى قىلساق، ئاندىن كېيىن بۇ نەرسىنىڭ ئۆزىگە ۋاي دېگەندەك، شۇ ۋاي، تازا ئوبدان بوپتۇ دېگەندەك، ئاشۇ ھالەتتە شۇ بولىدىغان گەپ. بولمىسىچۇ، قولىمىزنىڭ ئۇچىدا مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ قويساق، بۇ ئىش ئەمەلگە ئاشمايدۇ. ئۇنىڭ بەرىكىتى يوق. شۇڭا بىزنىڭكى ھەر قانداق ئىشلىرىمىز ئۈچۈن، ھەر قانداق ئىشلىرىمىز، مەيلى قانداق بىر ئىش بولسۇن، جەزمەن بۇنىڭكى مىقدارى ۋە ئۆلچىمىنى، ئۇنىڭكى تارازىسىنى ئېلىپ، جەزمەن ئۇنىچۇ بەركىتىۋېلىش كېرەك. ئۇنىڭكى ئىش، ئىش بولىدىغان گەپ. چۈنكى ئاللا تائالا ھەر ئىشنىڭكى ۋۇجۇدقا كېلىشى ئۈچۈن مەلۇم مىقداردا ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى ئۆلچەم قىلىپچۇ بەكەتتى. ئەللەزى خەلەقە فەسەۋۋا ۋەللەزى قەددەرە فەھەدە. مانا ئاللا تائالا ھەر نەرسىنى ئۆزىنى دۇنياغا مانا ۋۇجۇدقا كېلىش ئۈچۈن ئۇنى مۇئەييەن قىلىپ بەكەتتى. مەسىلەن، بولمىسا يەۋاتقان نەرسىنىڭكى مۇشۇ جانلىقلارنىڭ ھەممىسى ئوخشاش. مەسىلەن، ئىت، ئېشەك، ئىنسانلارنىڭ يەۋاتقان نەرسىسى نېمە؟ يەردىن چىقىدىغان نەرسە. پايدا ئېلىۋاتقان نەرسە قۇياشنىڭ ئېنېرگىيەسى. ئۇنىڭكى ئىچىۋاتقان نەرسە ھەممە ئادەم ئىچىدىغان نېمە؟ ھەممە نەرسە ئىچىدىغان سۇ. مانا بۇ نەرسىنىڭكى ئېشەكنىڭ ئېشەك بولۇشى، قوينىڭ قوي بولۇشى، ئادەمنىڭ ئادەم بولۇشىنىڭكى نېمىسىدە جەزمەن نېمە بار؟ بۇنىڭدا بىر ئۆلچەم بار. شۇ ئۆلچەمگە يېتىدۇ. مەسىلەن، ئەزالىرىمىزنىڭ ھەر بىرسىنىڭ ئۆلچىمى بولىدۇ. يۈزىمىزنىڭكى، بېشىمىزنىڭكى، مانا قولىمىزنىڭكى، يوتىمىزنىڭكى، بەدەنلىرىمىزنىڭكى، ھەممىنىڭكى بىر ئۆلچەم بولىدۇ. شۇ ئۆلچەمگە ئاساسەن ۋۇجۇدقا چىقىدۇ. ئەگەر شۇ ئۆلچەمنى بەكىتىپ بېرىش نېمىسى چاتاق چىقسا، ئاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ يۈزىمىز ياكى مايتۇق، ياكى بىئىش، ياكى پالەچ، ياكى بولماي يوغان، ياكى سەت مۇشۇنداق بولۇپ قالغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن بىز ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىدە ناھايىتى ئۆلچەملىك، چىرايلىق مۇشۇنداق قىلىشىمىزغا ئادەتلىنىشىمىز كېرەك. چۈنكى بۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ياخشى بىر ئىش. ئىنناللاھە يۇھىببۇل مۇھسىنىن. ئاللا تائالا ھەر قانداق گۈزەل ئىشنى قىلغان ئادەملەرنى ئاللا ياخشى كۆرىدۇ. قولدا ئىشتە شۇ قولنىڭ ئۇچىدا مۇنداق، مۇنداق قىلىپ قويغان ئىشنى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئۇنىڭ پايدىسى يوق، زىيىنىمۇ يوق، نېمە زىيىنىچۇ بار. بۇنى ئاللا تائالا نېمە قىلمايدۇ؟ ئۇنى ياخشى كۆرمەيدۇ. مانا ئاللا تائالا ياراتقان ئاسمان زېمىندىكى پۈتكۈل كائىناتنىڭكى ھەممىسى مانا مۇشۇ ئەڭ گۈزەل شەكىلدە ئادەمنىڭ ئەقلى مانا يەتمىگۈدەك دەرىجىدە ناھايىتى ئىزىك، ناھايىتى ئىنچىكە، نازۇك قىلىپ يارىتىلغان، بەكىتىلگەن. بابۇ بەرىكەتى سائىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە مۇددىھى. بۇ مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كەمچەنىنىڭكى بەرىكىتىنىڭكى بابىدۇر ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇددىنىڭكى. مۇد ئۇمۇ بىر ئۆلچەم، تارازلايدىغان بىر ئۆلچەم ئالىتى. مانا مۇشۇنىڭكى بەرىكىتىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ مانا بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بابتا بەزى نۇسخىلاردا مۇشۇ، بىز ھازىر ئوقۇۋاتقان نۇسخا مۇشۇ. بابۇ بەرىكەتى سائىن نەبىيى دەپچۇ بار. بەزى رىۋايەتلەردە سەھىھ بۇخارىينىڭ نۇسخىلاردا بابۇ بەرىكەتى سائىھىم ۋە مۇددىھىم دېگەن مۇنداقچۇ بار. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ساسىنىڭ، يەنى شىڭ دەيدۇ، يەنى چارەك. چارەك دېگەندىكى گەپنىڭ ئۆزى بەزى بىزنىڭ رايونلاردا 25 كىلو، 25 شىڭ. بەزى يەردە 18 جىڭ. ئاشتاقنى بىر چارەك دەيدۇ ئەمدى. ھەممە بەزى ئوخشىمايدۇ. شۇنىڭدەك بىر سا دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى 3.5 كىلو ئەتراپىدا، يەنى بىر شىڭكەن بىزنىڭ ۋەتەندىكىدەك. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى سا دەيدۇ. سا دېگەندىكىن بۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزى سا. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئىشلەتكەن بىر سا بار. سانىڭ بەرىكىتى دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق بۇنداق بىر نەرسە ئىشلەتمىگەن. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئۆلىمالىرىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا ئىشلەتكەن شىڭلارنىڭكى بەرىكىتىنىڭكى بابىدۇر. نېمىسى ئۇ بەرىكىتىنىڭ بابىدۇر؟ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنىڭ زامانىدا ئىشلەتكەن شۇ كىشىلەرنىڭكى مۇددىنىڭكى نېمىسىدۇر، بابىدۇر دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيمىز. ياكى شۇ ساھابىنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە ئىشلەتكەن شىڭلارنىڭكى، شىڭنىڭكى بەرىكىتىنىڭ بابىدۇر. ۋە شۇنىڭدەك ئۇلارنىڭكى مۇددىنىڭكى نېمىسىدۇر، ئۇ بابىدۇر دېگەنچۇ گەپ بولىدۇ دەپ مۇنداق دەيدۇ. لېكىن بۇنىڭدا يەنە مۇشۇ رىۋايەتكە ئاساسەن، مانا نۇسخىغا ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىشلەتكەن سانىڭ بەرىكىتى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا بولغان ئۆزى ئىشلەتكەن بەزى ۋاقىتتا ئېلىپ سېتىپ مۇشۇنداق قىلغان ۋاقتى ئۆزىدە ئىشلەتكەن بىر سا بار. شۇ سانىڭ ئۆزى ناھايىتى نېمە بولغان؟ بەرىكەتلىك بولغان. دەيدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، بۇ رىۋايەتكە ئاساسەن، ما ھەدىسنىڭكى ئۆزى توغرىچۇ كەلمەيدۇ. شۇڭا ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىكى ئىشلەتكەن، كىشىلەرنىڭ ئىشلەتكەن سانىڭ بەرىكەتلىك بولۇشى، مانا مۇدنىڭ نېمىسى بەرىكەتلىك بولۇشى، ياكى بولمايدۇ ئۇلارنىڭ، يەنى ساھابىنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدىكى ساھابىنىڭكى ئىشلەتكەننىڭكى نېمىسى، مۇد ۋە ساسىنىڭكى، مانا بەرىكەت بولۇشنىڭ بابى دېسەك، ئۇ چاغدا ماھىيەتىدىكى ئۆزىگە نېمە كېلىدۇ؟ توغرىچۇ كېلىدۇ. شۇڭا بەزى نۇسخىلاردا شۇ مۇشۇنداق دەپ بار، يەنە بەزى نۇسخىلاردا، يەنە بىز ھازىر قولىمىزدىكى بار نۇسخىلارنىڭ ئۆزىدە بابۇ بەرىكەتى سائىن نەبىيى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەنچۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساسى دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا بولغان سالار بار. شۇ سانىڭ ئۆزى نېمە بولغان؟ ئۇ بەرىكەت بولغان. چۈنكى ئۇ سانىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دۇئاسى يەتكەن. دۇئاسى يەتكەندىكى شۇڭا مەدىنە خەلقىنىڭكى مانا يېمەك ئىچمەك مۇشۇ مەسىلىسى ئۆزىدە دۇنيادا ھەر جىق ئادەم كېلىپ كەتسىمۇ شۇنداق يېتىدىغان بەرىكەتلىكچۇ بولغان. مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسىدىن؟ دۇئاسىنىڭكى ھەم شۇ زاماندا قولى تېگىپ، ئۇ مۇشۇنداق قىلغانلىقى سەۋەبىدىن دەيمىز. مانا بۇ بابتا باردۇر، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن ھەدىسى بار، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان، مانا ئائىشەمدىن قىلغان نېمە بار؟ بىر رىۋايەت بار. شۇ رىۋايەتنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئى ئاللا، بىزنىڭكى مانا سايىمىزغا ۋە بىزنىڭكى مۇتىمىزغا، بىزنىڭكى چارەك ۋە شېڭىمىزغا نېمە بەرسە، مانا بەرىكەت بەرسە دەپ قىلغان بىر نېمە بار؟ رىۋايەت بار. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ، ئائىشەمنىڭ رىۋايىتىگە ئاساسەن، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە ياشىغان، شۇ مەدىنە خەلقى ئىشلەتكەن شۇ سا بىلەن، يەنى شېڭ بىلەن چارەكنىڭكى ئۆزىدە ناھايىتى بەرىكەتلىك بولۇپ، مانا شۇ ۋاقىت ئۆزىدە جىق ئادەم كەلسىمۇ يېتىپ، پۈتۈن مېۋىچىلەرنىڭ ئاساسى يېتىپ، مانا مۇشتاقچۇ بولۇپ كەتكەن، دەپ مۇشتاقچۇ دەيمىز دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان مۇسا، دېدى مۇسا، ھەدىس بايان ۋۇھەيب، دېدى ۋۇھەيب، ھەدىس بايان بىزگە ئەمر ئىبنى يەھيا. بۇ كىشى بولسا ئابباد ئىبنى تەمىمدىن، ئەنسارىيدىن. بۇ كىشى بولسا ئابدۇللا ئىبنى زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ كىشى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. جەزمەن ئىبراھىم مەككىنى ھارام قىلدى. ئەمدى مەككىنى ھارام قىلدى. يەنى مەككىنىڭكى ئۆزىنىڭ، مەككە دېگەن نېمە قىلدى؟ ھارام قىلدىكى، يەنى مەككە دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ بىر قانچە خىل شەكىلدە ئىشلىتىلىدۇ. مەككە دەپ ھازىرقى مەككە رايونى دېگەن ۋاقىت ئۆزىدە سەئۇدى ئەرەبىستاننىڭكى ئىدارە قىلىش، مانا شۇ ھېلىقى، يەنى ئىدارە قىلىش جەھەتتە ھازىرقى ماۋۇ كىتابىمىزدا ئىشلىتىۋاتقان مەككە ئەمەس. ئۇ قاۋۇل مەككىنىڭكى، يەنى ھەرەمنىڭ ھۇدۇدىدىن سىرتى، مانا ئەتراپىدا بولغان ھىجاز رايونىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ مەككە رايونى دەپ، ئۇنىڭكى ئالاھىدە بىر نېمىسى بار، ئەمىرى بار، يەنى ئۇ باشلىقى بار. يەنى ئىل، نېمە شەكىلدە. ئەمدى ما ھەدىستىكى مانا مەككە دېگىنى، مەككە دېگىنى ھەرەمنى كۆرسىتىپ ياكى كەبىنىڭكى، ئاشۇ ھەرەم مەسچىتىنىڭ ئۆزى، ھەرەم مەسچىتىنىڭ ئۆزىنى مانا ئىرادە قىلىپ دېيىلىدىغان نېمە ئۇ گەپ. ئەمما ما يەردە مەككىنى ھارام قىلدى دېگەن گەپ، بۇ يەردە مەككە رايونى بولغان، ھازىر ھىجاز رايونى ھەممىنى ھارام قىلدى دېگەن گەپ ئەمەس. شۇ ھەرەمنىڭكى، ھېلىقى مەسچىدى نەبەۋى، مەسچىدى ھەرامنىڭكى ئەتراپىدا ھەرەم دەپ بىر ھۇدۇد بار. مانا نەچچە قاتار دېيىلدى كىتابلار ئىچىدە. شۇ يەرنىڭكى ئىچىنى دېمەكچى. چەمبەر بىلەن مۇنداق دۇمبىلاقلىنىپ قالغان. ئۇنداق دۇمبىلاق بولسىمۇ، ئىشقىلىپ ئاشۇنداق دۇمبىلاق. مانا مۇشۇ ئېتىبار بىلەن شۇ يەرنى مەككە دەپ ئاتىدى. يەنى ھەرەم دېمەكچى. بىز ھازىر چۈشىنىۋاتقان. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى ئىبراھىم ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ بۇنى ھارام قىلدى دەيدۇ. بۇنى ئەسلىدە ھارام قىلىشتا ئاللا تائالا نېمە قىلغان؟ باشقا ھەدىسكە ئاساسەن، بۇنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، بۇنى ئاللا تائالا ئاللىماقاچان مۇشۇ كەبىنىڭكى ھۆرمىتىنى ساقلاش ئۈچۈن كەبىنىڭكى ئەتراپىنى بىر قانچە كىلومېتىر چەمبەر شەكلىنىڭكى ئۆزىدە بۇنى ناھايىتى ئۇلۇغ دەپ نېمە قىلغان؟ بەكەتكەن. بەكەتكەندىن كېيىن ئەسلى بەكەتكەن زات ئاللا. ئاللا بولغاندىن كېيىن بۇ يەردە نېمە ئۈچۈن ئىبراھىم ئەلەيھىسسالام دەيدۇ دېسە، ئىبراھىم ئەلەيھىسسالام چۈنكى ئاللا تائالا ھارام دەپ بەكەتكەننىڭ ئۆزىنى ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالام مەككە ھەرەمنى سالغاندىن كېيىن كەبىنى شۇ ۋاقىتتا ئاللا تائالا بۇنى بىلدۈرۈپ، سېنىڭكى مۇشۇ كەبىنى مانا ھۆرمىتى ساقلاش ئۈچۈن باشقا جايغا ئوخشىمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى بىر قانچە كىلومېتىر ئەتراپى مۇشۇنداق بەكەت دەيدۇ. بۇنى ئۇلار ئاندىن كېيىن، ئاللا تائالا مۇشۇنداق بۇيرۇق قىلغاندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالام چۈشۈپ ئىبراھىم ئەلەيھىسسالامغا مانا ھازىرقى ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئۆزىنى نېمە قىلىپ بەردى، ئۇنى بەكىتىپ بەردى دەپچۇ قارىلىدۇ. ئەمما ما يەردە ئىبراھىم ئەلەيھىسسالام مۇشۇنداق، مەككىنىڭ ئۆزىنى ھارام قىلدى دېگەندىكى ئۆزى مەجاز. ۋە دۇئا قىلغان ئىدى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمىگە؟ مەككىگە دۇئا قىلغان ئىدى. نېمە دەپ؟ مانا ئىبراھىم ئەلەيھىسسالام مەشھۇر دۇئاسى بار. ئى ئاللا، ۋەرزۇقھۇم. ئى ئاللا، بۇلارغا رىزىق بەر. مەن رىزىق بەر دەپ نېمە قىلغان؟ دۇئا قىلغان. مەن مۇشۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دۇئاسىنىڭ سەۋەبىدىن مەن ھەرەمدەك، مەن ھازىرغۇ ھەم دۇنيانىڭكى تىجارەت نېمىسى ھەممىسى كېڭىيىپ كېتىپ، ئاسانلىشىپ، ھەممە نەرسە بولغاندەك قىلغان بىلەن، لېكىن 50، 100 يىلنىڭكى ئالدىدىمۇ ئۇنداق بىر نەرسە يوقتى. بۇنداق بىر تىجارەت، بۇنداق چوڭ بىر نەرسە كەلمەيتتى. كەلمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مەن ئاش ھەرەمنىڭكى ئۆزىدە ھەر خىل مېۋىلەر، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قانچە يۈز مىڭ ئادەمنىڭ بىر ۋاقىتتا كېلىپ، بىر ۋاقىتتا كېتىپ قالسىمۇ، مەن ئۇلار ئاچ قالمايدىغان مۇشۇ ھالەت شۇ بولغان. مۇشۇ ئىبراھىم ئەلەيھىسسالام دۇئاسىنىڭ سەۋەبىدىن. مۇشۇنداق قىلغانتىم، مەن ھارام قىلدىم مەدىنەمنى. مەدىنە مەن نېمە قىلدىم؟ مەن ھەرەم قىلىپ ئۇنىما مەدىنەنىڭ مەسچىد نەبىنىڭ ئەتراپىنى مۇشۇنداق تۆت ئەتراپىنى لابەتتەي. مانا يۇقىرىدا ئوقۇدۇق. مەن مۇشۇ نەرسىنى مەن ھارام قىلىپ بەركەتتىم. قانداقكى ئىبراھىم مەككىنى، يەنى ھەرەمنىڭكى ئۆزىنى چوڭ ھەرەم دەپ ھۇدۇدى شۇ چېگرا قىلىپ بەركەتكەندەك. ۋە دۇئا قىلدىم مەن شۇ مەدىنەمگە، مەدىنەمنىڭكى مۇدلىرى، سالىرىدىن نېمە قىلدىم؟ دۇئاچۇ قىلدىم. بىر نېمىسى ئوخشاشكى، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىگە نېمە قىلغاندەك، دۇئا قىلغاندەك. مانا مەككىنىڭ ئۆزىگە ئاللا تائالا بۇلارنىڭ يېمەك ئىچمەكلىرىنى مۇشۇنداق نەرسىنى بەرىكەتلىك بەرسە دەپ دۇئا قىلغانتى. مەنمۇ مانا مەدىنەمگە مۇشۇنداق ئۇلارنىڭكى ئىشلىتىۋاتقان كەمچەن، مانا سا دېگەندەك ئاشۇنداق نەرسىنىڭكى بەرىكەتلىك بولۇشى دۇئا قىلدىم. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تىلغا ئېلىنغان، مانا ئاشۇ مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى شۇ چاغدىكى ئىشلارنىڭكى، كىشىلەرنىڭكى ئىشلىتىۋاتقان ئاشۇ نېمىسى كەمچەنلىرى. يەنى ھازىرمۇ ئىشلىتىۋاتقان كەمچەن. مانا مۇشۇنىڭكى ئىگىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئاسىنىڭ بەرىكىتى بىلەن ئۇلارنىڭكى مانا ئىشلىرىنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ يېتىدۇ. ئۇلارنىڭكى يېمەك، ئىچمەك، ھەممە نەرسە، سۇ، بىر نەرسە كېرەك، شۇنداق ئاز بولسىمۇ، بىر ئۆلگۈچە بىر ۋاقىتنىڭ ئۆزىدە مەلۇم مۇددەتتە، مانا ئاشۇنداق بىرەر 2 مىليون ئادەم كەپ ئاشۇنداق قىلسىمۇ، نېمە قىلغان گەپ، يېتىدىغان گەپ. بۇ نېمە ئۇ؟ بەرىكەت. بەرىكەتنىڭكى سەۋەبىدىن شۇ مەدىنەمنىڭكى تىجارەت ۋە ھاكازا ئىشنىڭكى نېمىسى بەك بولۇشىنىڭ سەۋەبىچۇ مانا مۇشۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچىلىرى ئابدۇللا ئىبن مەسلەمە، بۇ كىشى بولسا مالىكتىن، مالىك بولسا ئىسھاق ئىبن ئابدۇللا ئىبن ئەبى تەلھىدىن، بۇ كىشى بولسا ئەنەس مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئى ئاللا، ئۇلار ئۈچۈن، ئۇلارنىڭكى كەمچەنلىرىدە بەرىكەتچۇ بەرسىلە. ئۇلارنىڭ بەرىكىتى شۇ نېمە بەرسە، بەرىكەت بەرسە. ۋە ئۇلار ئۈچۈن ئۇلارنىڭكى سالىرى ۋە مۇدلىرىدىمۇ نېمە بەرسە، بەرىكەتچۇ بەرسە، يەنى ئەھلى مەدىنىگە قارىتىپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دۇئاچۇ قىلغانتى، دەيدۇ. مانا مۇشۇ دۇئانىڭ سەۋەبىدىن مانا مەدىنەمگە بارساق، مانا قىشمۇ ياز، ھەممە مېۋە-چېۋە، مانا دۇكان-دۇكانلارنىڭكى ئۆزىدە مانا ئاشخانا. شۇنداق مول، شۇنداق مولچىلىق نېمە قىلىمىز، كۆرىمىز. سەۋەبچۇ مۇشۇ. بابۇ ما يۇزكەرۇ فى بەيئىت تائامى ۋەل ھۇكرەتى. بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، زىكىر قىلىنىدۇ ئۇ نەرسىنى، تائامنى سېتىش ھەققىدە. تائامنى سېتىشنىڭكى ھەققىدە زىكىر قىلىدىغان نېمە بار؟ مانا بىر گەپ بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. ۋە ھۇكرە. ۋە ساقلىۋېلىشنىڭكى، توختىتىپ قويۇشنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى تائامنى، ئاشلىقنى ساتقان ۋاقتى ئۆزىدە دېيىلىدىغان بىر گەپ بار. ئۇ قاۋۇ تەخمىن ساتماڭلار. مەن ئېنىق قىلىپچۇ سېتىڭلار دېگەن مۇشۇ مەزمۇندا نېمە قىلىدۇ؟ ئۇ تەقەززا قىلىدۇ. تەقەززا قىلغاندىن كېيىن ئەمدى ئۇ يېمەكنىڭكى ئۆزىنى دەرھال مانا ساتىپ قالغان ۋاقتى ئۆزىدە سىلەر ئۇنى توختىتىۋالماي، نېمە توختىتىۋالماي، دەرھال ئۇنى نېمە قىلىڭلار، ئۇنى ئاپىرىپچۇ سېتىڭلار. ياكى ئۇ سېتىۋالغان نەرسىنى ئاپىرىپ ئۆزۈڭنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە ئەكىرىپ، رەسمىي تاپشۇرۇپ، ئاندىن كېيىن ئۇ يەردە توختىتىپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىڭلار، بۇنى سېتىڭلار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دېگەنچۇ بولىدۇ ئەمدى. مانا، ئەمدى تائامنى سېتىشنىكى ئۈستىدە زىكىر قىلغان باب. يەنى تائامنى، يېمەك ئىچمەكنى سېتىدىغان ۋاقىت ئۆزىدە دەرھال بۇ ئادەم بۇ يەردە توختاتماي، ئۇنى يۆتكەپ كېتىش كېرەك. ئۇنىچۇ ھۇكرەت دېگەن ۋە ئۇنى توختىتىۋېلىش. توختىتىۋېلىش ھەققىدە دېيىلىدىغان باب دېگەن. يەنى تائامنىڭكى ئۆزىنى توختىتىۋېلىپ، ئۇ چاغ ئۆزىدە قەتئىي ئۇنداق بەرگىلى ئۇنىماي ياكى ساتقۇچى ئادەمنىڭكى ئۆزى. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى، مانا ئۇنىچۇ يۆتكەپ ئېپچۇ، ئا يەرگە بېرىپ، ساتقان ئادەمنىڭ ئۆزىنىڭ دائىرىسىگە ئاپىرىپ، يۆتكەپ ئاپىرىپچۇ سېتىشچۇ كېرەك. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. بۇنىڭغا قارىتا، مانا يېمەك ئىچمەكنى ھەر قانداق بىر ئادەم ساتىدىكەن. ساتقان ۋاقتى ئۆزىدە سېتىۋالغان ئادەم ئۇ يەردە يۆتكىمەي تۇرۇپ، ئۇنى ئۆزىنىڭكى مۈلكىسىگە ئاپىرىپ يۆتكىمەي تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى سېتىشقا بولمايدۇ. قانداق قىلىش كېرەك ئۇنى؟ مانا باشتىكى بابتا ئالدىنقى دەرسلەردە دېگەندەك، جەزمەن بۇ ئادەم سېتىۋالدىم دەپ بولغاندىن كېيىن، رەسمىي تولۇق ئالغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم ئا يەردىن يۆتكەپ، ئۆزىنىڭكى دائىرىسىنىڭكى ئۆيىگە، بۇ يەرگە، دۇكانلىرىغا ئەكېتىپ، ئاندىن كېيىن ئۇ يەردە نېمە قىلىش كېرەك؟ سېتىشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. ئەمدى ھۇكرەت دېگەن ئىھتىكار. ئىھتىكار دېگەن ئىھتىباس دېگەن مەنىدە. بۇ ھۇكرەتنىڭكى بۇ يەردىكى شەرئىي مەنىسى بولغان ئىھتىكار، مونوپول قىلىۋېلىشتىن ئىبارەت بولغان مەنى ئەمەس. بۇ يەردىكى لۇغەت مەنىسىكى، يەنى ئۇ مالنىڭكى ئۆزىنى ئۇ ساتىمەن دەپ ئاپىرىپ، ئۇ چاغدا دەرھال ئۇ يەردە توختىتىپ قويۇپ، ئاپىرىپلا ئۇنى يۆتكىمەي ئاپىرىپ، ئۇنى نېمە قىلغان، ئۇنى ساتىدىغان ئىش. بۇ نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى ماڭا ئىسھاق ئىبن ئىبراھىم. دېدى ئىسھاق، خەۋەر بەردى بىزگە ۋەلىد ئىبن مۇسلىم. بۇ كىشى بولسا ئەۋزائىدىن، ئەۋزائى بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا سالىمدىن، سالىم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. دېدى ئاتىسى، كۆردۈم مەن ئانداق بىر كىشىلەرنىڭكى ساتىدۇ، سېتىۋالىدۇ ئۇلار تائامنى. تەخمىنەن. تەخمىنەن سېتىۋالغان كىشىلەرنىڭكى ئۆزىنى كۆردۈم مەن، ئۇرۇلىدۇ، ئۇلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا ئۇرۇلىدۇ. بۇ بۇنداق قىلما. مەسىلەن، بىر دۆڭ، مانچىك، مانچىك مەن سېتىۋالدىم دەپ، ئۇنداق قىلما دەپ توسۇلىدۇ. مانا، شۇنىڭدىكى ساتقايلار، مانا، ئۇرۇلىدۇ، نېمىشقا؟ شۇنىڭدىكى ساتقايلار ئۇلار ئۇ مالنى ھەتتاكى، مانا، ئىۋا، يەنى ئورۇن قىلىپ ئاپارغايلار ئۇلار شۇ مالنى ئۆزىنىڭكى ئۆيلىرىگە، رىھال، ئۆزىنىڭ چۈشكەن نېمىسىگە، جايلىرىغا، ئۆزىنىڭ چۈشكەن جايلىرىغا ئاپارغان توختاتقان قەدەر، مانا ئاشۇ يەرگە ئاپىرىپ ساتمىساڭ بولمايدۇ. ما مالنى ما يەردە يۆتكەپ تۇرۇپ، ئاندىن كېيىن ساتمىساڭ بولمايدۇ دەپ، ئەگەر ئاشتاق قىلىپ قالساڭ، دۈمبىسىلىرىگە ئۇرۇلۇپ، مانا شۇنداق نېمە قىلاتتى، قىلاتتى. مەن بۇ ئىشنىچۇ كۆرگەنتىم. ئانداق بولغاندىكىن، يېمەك ئىچمەكتىن ئىبارەت بولغان ئاشلىقنى ساتقان ۋاقتى ئۆزىدە، بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ سېتىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن رەسمىي يۆتكەپ، ئۆزىنىڭكى ئامبىرىغا ياكى ھويلىسىغا، دۇكىنىغا ئاكىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلىش كېرەك؟ ئۇنى سېتىشچۇ كېرەك، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇسا ئىبن ئىسمائىل، دېدى مۇسا، ھەدىس بايان قىلدى بىزگە ۋۇھەيب، ۋۇھەيب بولسا ئىبن تاۋۇس، تاۋۇس ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى. شۇكى ساتقان بىر ئادەم مەن ئاشلىقنى ھەتتاكى ئۇنى نېمە قىلغاي، تولۇق شۇ ئالغاي. يەنى ئۆزى قەبزە قىلىپ تاپشۇرۇۋالغاي. تاپشۇرۇۋالغان قەدەر بۇنى ساتسىچۇ، بىر نەرسە ئېۋاغا ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى ساتسىچۇ بولمايدۇ. قاچانكى رەسمىي تاپشۇرۇۋالىسىز، ئۆزىڭىزنىڭ ئۆيگە ئەكېلىسىز يا دۇكىنىغا ئاندىن كېيىن يۆتكەپ، شۇ چاغدا بولىدۇ دەيدۇ. دېگەندىكى دېدىم مەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئۈچۈن، كەيفە زالىك؟ قانداق بولىدۇ ئۆزى تولۇق تاپشۇرۇۋال دېگەن نېمە دېگەن گەپ بۇ دېسەم، دېدى ئىبن ئابباس. مانا شۇ، يەنى زاكە. دەراھىم بىدەراھىم. شۇ بىر دەرھەمگە ئالغان نەرسە شۇ يەردە توختاتماي تۇرۇپ، يەنى يۆتكىمەي تۇرۇپ، بىر قانچە دىرھەم سېتىۋاتىدۇ. بىر قانچە دىرھەم دەپ قالىدۇ، سېتىۋاتىدۇ. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمەكچى بولغىنى شۇ، شۇ. ئاي، جايىدا يۆتكىمەي تۇرۇپ، قاراپ باقسا، ساتقان ئادەم، مانا، كۆزى توختىتىپ، ئۇنى ئاپىرىپ، بىر كويغا ئالغان بولسا، ئىككى كويغا سېتىۋالىدىغان گەپ. يۆتكىمەيلا. ئۇ چاغدا بۇنىچۇ دېمەكچى. ۋە تائامنى مانا مەخپىي بولغان ھالەتنى، كېچىكتۈرگەن ھالەتتە ساتىدۇ. يەنى تائامنىڭ ئۆزىنى قانداق قىلىدىغان گەپ؟ كېچىكتۈرۈپكى، ئۇ كىم تائامنىڭ ئۆزى يېمەك، ئاشلىقنىڭ ئۆزىنى كېچىكتۈرگەن ھالەتتە ساتىدىكەن، مۇرجىئەن دېگەن. كېچىكتۈرگەن ھالەتتە ساتىدۇ دېگىنى، يەنى ما ئادەمنىڭ ئۆزى مانى، ما ئاشلىقنى ئالىمەن، ئالغاندىن كېيىن ئۇچان پۇلنى ما ئادەم نەق بېرىدىغان گەپ. ئەمما بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ بۇ ئادەم پۇلنى ما ئادەم نەق بەرگەندىن كېيىن، بۇ ئاشلىقنىڭ ئۆزى بۇ ئادەمدە يوق. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەمنى ئا يەردە تۇرۇپ، ئا ئادەمدە تۇرۇپ، ئۇ يەردە بار دەپ دۇكاندىن. ئاندىن كېيىن ئۇ ئادەم ئۇنىڭدىن مالنى دېيىشىپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاپىرىپ، ئا ئادەم مالنى ئېلىپ، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ساتىدۇ. بۇنى دېمەكچى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەن مۇشتاقچۇ قىلماڭلار. ئاش مالنىڭ ئۆزىنى قاچانكى بار مالنىڭ ئۆزىنى ئەكىرىپ يۆتكەپ دۇكانغا ئۆزىنىڭ دائىرىسىگە ئەكىپ، ئاندىن كېيىن نېمە قىلىڭلار؟ سېتىڭلار دەيدۇ. مۇرجىئەن دېگىنىچۇ شۇ. دېدى ئەبۇ ئابدۇللا، مۇرجەئۇنە دېگىنى، يەنى مۇئەخخەرۇنە دېگەن گەپ. قۇرئانۇ كەرىمدە مۇرجەئۇنە دەيدۇ، ئۇنىڭ مەنىسى مۇئەخخەر، كېچىكتۈرۈلگەن دېگەن گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان ئەبۇل ۋەلىد، دېدى ئەبۇل ۋەلىد، ھەدىس بايان قىلغان شۇبە، دېدى شۇبە، ھەدىس بايان قىلغان بىزگە ئابدۇللا ئىبن دىنار، دېدى ئابدۇللا، ئاڭلىدىم مەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى سېتىۋالغان بولسا، ئۇ ئادەم بىر يېمەكنى نېمە قىپتۇ؟ سېتىۋەپتۇ. ئاشلىقنى سېتىۋەپتۇ. ئاشلىقنى سېتىۋالغان بولسا، ساتمايدۇ بۇ ئادەم بۇ ئاشلىقنى ئىككىنچى بىر ئادەمگە ھەتتاكى قەبز قىلىپ تاپشۇرۇۋالغاي. مانا دېسە ئېنىق مانا. مۇشۇ يېمەك-ئىچمەك بولۇپمۇ ئاشلىق مەسىلىسىنىڭ ئۆزىدە، شۇ ئۆتكەندە ئالدىنقى دەرسىمىز دېيىلدى. بۇ نەرسىنىڭ ئۆزىنى جەزمەن ئا ئادەمنىڭكى ئا جايىدىن، ئالغان جاينىڭ ئۆزىدىن رەسمىي يۆتكەپ، ھېچ بولمىدى بىرەر 2 مېتىر بولسىمۇ، ئا ئادەمنىڭ كۆزىدىن سەل يىراقراق تۇرۇپ، مايغا ئەكىرىپ شۇ نېمە قىلىش كېرەك، ئۇنى سېتىش كېرەك. بۇ نېمە ئۇ توغرا. چۈنكى ئۇنداق قىلمىغان ۋاقتىمىزدا ئىنسان بولغاندىكىن قاراپ تۇرۇپ، ما ئادەم بەش كويغا ئالغان نەرسىنى ئاپىرىپ كۆز ئالدىدا شۇنداق پۇلنى بېرىپلا، خېرىدارنى كۆرسىتىپ تۇرۇپلا ئادەمنى، ساتقۇچى ئادەمنى كۆرسىتىپ تۇرۇپ ئاپىرىپ ئىككى كوي سېتىۋالسا، ئۇ ئادەم نېمە بولىدۇ ئاندىن؟ بۇ چاغنىڭ ئۆزىدە مۇئمىن كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا ئاداۋەت پەيدا بولىدۇ. مېنى ئالداپتۇ، مۇشۇنداق قىلغۇسى بولامدۇ دەپ، ئاندىن كېيىن بۇ يەردە جېدەل چىقىدىغان گەپ. جېدەل چىققاندىن كېيىن بۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن مۇنداق بىر ئەسلى مۇشۇ تىجارەت، سودا تىجارەتنىڭ مەسىلىسىنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزدا بەركەتكەن نەرسىنىڭ ئۆزى، بىرىنچىسى شۇ سېتىلغان نەرسىنىڭ ئۆزى ھارام بولۇش بولماسلىقىغا دىققەت قىلىش. ئىككىنچىسى كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا تالاش تارتىشقا ئاپارماسلىق. بۇ ئاساس قىلىدۇ. ئۇرۇش تالاش، تالاش تارتىش. ئۈچىنچىسى، ئۇ ئېلىپ ساتقان ئادەملەرنىڭ ئۆزى بىر-بىرسىنى ئالداشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە بولماسلىقى كېرەك. مانا مۇشۇنى چۆرىدىگەن ھالەتتە ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىنى، مانا ئۇ دەۋاتقان گەپلىرى مۇشۇ ھالدا ئاساسچۇ قىلىدۇ. مۇشۇ ئاساس قىلىدىغان گەپ. چۈنكى مۇئمىن، مۇئمىننىڭ نېمىسى؟ قېرىنداشلىرى. ئۇنداق بولغاندا قېرىنداشقا تەسىر قىلىدىغان مۇشۇنداق بىر ئىشنى ئامال بارچە قىلماسلىقى كېرەك. بولمىسا، ئۇ يەردە ئۇنداق بولغان بولسا، ئۇ چاغ ساتسا بولىدۇ. لېكىن ئاز ساتقان ئادەمنىڭ كۆزى قىزىرىپ، ئاندىن كېيىن ئۇ يەردە ئۆچمەنلىك پەيدا بولۇپ قالغان گەپ. بۇنىڭدا. ئەمدى ئوبدان ئادەم بولسا بولىدۇ، لېكىن كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇمۇ پايدىلىنىمەن دەپ تۇرغاندىن كېيىن، قاراپ تۇرۇپ مېنىڭ كۆزۈم بار سېتىۋالدى دەپ ئېتىشىپ ئاندىن كېيىن بۇ يەردە مۇنداقچۇ خاتاچۇ گەپ چىقىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەلى، دېدى ئەلى، ھەدىس بايان سۇپيان، سۇپيان. بېرىپتى ئەمر ئىبن دىنار، ھەدىس بايان قىلىپ بەردى زۆھرىدىن. زۆھرى بولسا مالىك ئىبن ئەۋستىن. شۇنداق دەپ جەزمەن مالىك دېدى. مەن ئىندەھۇ. مالىك ئىبن ئەۋس شۇنداق دەپتۇ. مەن ئىندەھۇ سەرپۇن دەپتۇ. كىمنىڭ قېشىدا سەرپ بار؟ يەنى سەرراپ، يەنى ئالتۇننى كۈمۈشكە، كۈمۈشنى ئالتۇنغا تېگىشتۈرىدىغان مۇشۇنداق بىر ئىش بار. كىم مۇشۇنى قىلالايدۇ دەپتۇ. سەرپ دېگەن، مانا سەرپ دېگەن ئەسلى ئىشلىتىش دېگەن گەپ، ئۆزى ئۆزىگە تەسەررۇپ قىلىپ ئىشلىتىش. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى ئەرەبلەرنىڭ ئادىتىدە ما پۇلنى ئا پۇلغا، ئا پۇلنى ما پۇلغا ئالماشتۇرىدىغان ئىشنىڭ ئۆزىنى سەرپ دەيدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدىن باركەن بۇ ئىش. دېگەندىكىن دېدى تەلھە، مەن دېدىم. مەن قىلىپ بېرىمەن دەپتۇ. مانا ھەتتاكى بىزنىڭكى خازىنىمىز مانا نېمىدىن، مانا غابىدىن كەلسۇن. بىزنىڭكى مۇشۇ پۇلنى ساقلايدىغان خەزىنىچىمىز بارتتى. بىز شۇنىڭغا قويدۇق. بۇ ئادەم ھازىر مەدىنەنىڭ سىرتىدا بىر يەردە غابە دەيدىغان بىر ئورمانلىق دەيدىغان بىر يەر بار. ناھايىتى ھېلىقى دەرەخ جىق يەركەن. شۇ يەرگە كېتىپ قالغانتى، شۇ يەردىن كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن مەن بۇ چاغنىڭ ئۆزىدە مەن كۈمۈشنى ئالتۇنغا، ئالتۇننى كۈمۈشكە تېگىشىپ بېرەي، دەپتۇ. دېدى سۇپيان، مەن بۇ گەپ، مەن بۇ گەپ، يەنى كىمنىڭ قېشىدا سەرپ بار دەپ ئەمدى تەلھە قوپۇپ، ۋاي مەندە بار دەپ ما گەپنىڭ ئۆزىنى بىز ئۇنى زۆھرىدىن نېمە قىلدۇق؟ يادىۋەردۇق، ئەسلەپ، يادىمىزدا ساقلاپ قالدۇق. يوق، بۇنىڭدا ھېچقانداق بىر زىيادە يوق. يەنى ئەينەن مۇشۇ دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى بۇ زۆھرى، خەۋەر بەردى ماڭا مالىك ئىبن ئەۋس. ئاڭلىدى بۇ مالىك ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن كېيىن خەۋەر بېرىدۇ ئۆمەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دەيدۇ؟ ئەمدى ئايەدە، ئەمدى دا ھېلىقى تەلھە قوپۇپ مەن قىلىپ بېرەي. ھازىر ما بەرگەن ئالتۇننى ماڭا بېرىڭلار، كۈمۈش ياكى كۈمۈش پۇلنىڭ ئۆزى مېنىڭ خەزىنەم ئا يەردە ئىدى. ئۇ كەلگەن چاغدا مەن ئۇنى بېرەي دەپتۇ. دېگەندىن كېيىن، ئۇ چاغدا ما ئادەم ئالتۇننى مانا بېرىدىغان گەپ يا كۈمۈشنى، كۈمۈشكە تېگىشى، ئالتۇنغا تېگىشمەكچى بولسا، ئا ئالتۇن نەرسىنىڭ ئۆزى ئا خەزىنە ئا يەردە ئاڭ تۇرۇپ تۇرىدىغان گەپ. ئا نېسى بولۇپ قالدى، ما نەق بولدى. نەق بولغاندىن كېيىن بىز مۇشۇنداقچۇ ياد ئالدۇق. بۇ گەپنىڭ ئۆزى ئەسلى مۇشۇنداق. ئەمما باشقا رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەنتى. ئەمما تەلا مۇشۇنداق قىلىپ كەپتۇ دېگەن گەپ ئەمدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. الذهب بالورق ربا إلا هاء وهاء دېگەن. مانا ئالتۇننى كۈمۈشكە سېتىش رىبا بولىدۇ. پەقەت نېمە قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە؟ پەقەت ھا، مانا ھە، ھە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. ئالغۇچى ئادەممۇ ھە، مانا ئالتۇن، ساتقۇچى ئادەممۇ مانا كۈمۈش دەپ ئاشتا، نەق ئاشتا بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە رىبا بولمايدۇ. ئەمما ئىككىسىنىڭ بىرسى، مەسىلەن، ئالتۇن بىلەن كۈمۈشنىڭ ئۆزىنى 1 كىلونى 2 كىلو كۈمۈشكە، 2 كىلونى ياكى 500 گرام ئالتۇنغا تېگىشسە، ھېچقانداق رىبا يوق. لېكىن شۇ رىبا يوق، يوق. لېكىن ھەر ئىككىلىسىنىڭكى پۇل، ئالتۇن بىلەن كۈمۈشنىڭ پۇلى رەسمەن سودىنىڭكى بولۇۋاتقان ئاش مەيداندا بولۇشى كېرەك. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئالتۇننى ماقۇل دەپ بېرىدۇ. كۈمۈشنى ماقۇلچى ئادەمچۇ ماقۇل دەپ بېرىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنداقچۇ بولىدۇ. بۇ نېمە؟ بۇنداق بولغاندا رىبا بولمايدۇ. ئەمما، ھە ماقۇل. 2 كىلو كۈمۈشنىڭ ئۆزى 1 كىلو ئالتۇنغا ئالىدىكەن. ئەمما مەن ئالاي، ئەمما ھازىر مەن ئالتۇنۇم مۇشۇ، ئەمما 2 كىلو كۈمۈش ئا يەردە دېدى. يا ئا يەردە دۇكاندا ئەكىپ بېرەي، يا ئەتە ئەكىپ بېرەي دېسە، بۇ رىبا بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ رىبا. شۇنىڭدەك ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە، مەسىلەن، دوللارنى يەرلىك پۇلغا، دوللارنىڭ ئۆزىنى ھازىر مانا تېگىشتۈرىمەن، مەسىلەن، 100 دوللارغا. ئۇنى ئاپىرىپ يەرلىك پۇلغا مانچە قىلە، ئا يەردە دېدى، ئا پۇل. يا ما يەردە دېدى، مەن ھازىر ئەكىپ بېرەي دەپ ئەكەلسەم، ئا پۇلنى يانچۇق سېلىپ تۇراي دېسە بولمايدۇ. بۇ نېمە بولمايدۇ؟ بولمايدۇ. شۇ پۇلنىڭ ئۆزىنى ئاشۇنى رەسمىي ئەكەلسىز، ئاندىن كېيىن ما ئادەم مانا تېگىشتۈرسىز، بۇ بولىدۇ. بۇ چاغدا بۇ بولىدۇ. ۋە بۇغداي بۇغدايغا سېتىلىدۇ، بۇغدايغا بۇغدايغا سېتىش رىبا. لېكىن نەق بولسا نېمە بولمايدۇ؟ رىباچۇ بولمايدۇ دېدى. ئاشلىق. بۇ ھەدىس. ۋە خورما بۇ خورمىنىڭ بۇ باراۋىرىگە مانا سېتىش رىبا بولىدۇ. لېكىن نەق بولسىچۇ بولمايدۇ. شۇنداق ئاپا ئاپىنىڭكى باراۋىرىگە سېتىش، ئۇ نېمە ئۇ؟ مانا نېسى ۋە ھاكازا سېتىش رىبا بولىدۇ. لېكىن نەقچۇ بولسا ئۇنداقچۇ بولمايدۇ دەيدۇ. مانا مۇشۇنىڭدا، مانا ما تەرەپتە بۇغداي، ما تەرەپتە قوناق ياكى ئارپا بولسا، ئۇ چاغدا ئەينەن تېگىشتۈرىمىز. ئۇ چاغىمىزدا بۇ نېمە ئۇ؟ رىبا بولمايدۇ. ئەمما ما بۇغداينى ما يەردە بېرىپ تۇراي، قونىقىم ئا يەردە دېدى، ھېلى ئەكىپ بېرەي، 2 سائەتتىن كېيىن ئەكىپ بېرەي، ئۆگۈنلۈك ئەكىپ بېرەي دېسە، مانا مەن ئىشلىتىپ تۇراي دېسە بولمايدۇ. چۈنكى ئا مالنىڭكى ئۆزى، ئا ئالغان ئادەم، مەسىلەن، قايسى مالنى ئالسا، نەق ئالغان بولسا، بۇ ئادەم دەرھال ئىشلىتىپ پايدا ئالىدۇ. ئەمدى ئا نېسى قالغان ئادەمچۇ؟ 1 سائەتتىن كېيىن، 2 سائەتتىن كېيىن، بىر كۈن، 2 كۈندىن كېيىن دېگەن نېسى. نېسىدىن بىكارلا بىكار تېخى ئا ئادەمگە ئا مال يەتمەي، ئارىلىقتا بىكار تۇرۇپ، ئىككىنچى بىر ئادەمنىڭ مېلىنىڭكى ئۆزىنى ما ئادەم پايدا ئالغان گەپ. بۇ بىكاردىن، بۇنىڭكى قارشىلىقىدا بىكاردىن ئۇشلۇق بىر ئۇشۇق پۇل چىقىپ قالدى. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە بولىدۇ ئۇ؟ رىباچۇ بولىدۇ. شۇڭا بۇنداق بىر سودا قىلغان ۋاقتىمىزدا ھەر سودا ئۆزى نەقچۇ بولۇشى كېرەك. ئەمدى رىبا مەسىلىسى. رىبا مەسىلىسىنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇ رىبانىڭكى قانداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە رىبا بولىدۇ دېگەنلىكنىڭ ئوتتۇرىسىدا بەزى ئۆلىمالار ھەر خىل، يەنى بۇ يەردە ئىسلام ئۆلىمالىرىنىڭ ئوتتۇرىسىدا ئوخشىمىغان بىر كۆز قاراش بار. ھەتتاكى ئەھلى زاھىر دەيدىغان بىر پىرقە بار. ئەھلى زاھىر. بۇ ئەھلى زاھىر دېگەن كىم؟ بۇنىڭكى ئىمامى مۇھەممەد ئىبن ھەزم ئەندەلۇسى دەيدىغان بىر ئادەم. ناھايىتى كاتتا ئادەم بۇ. بۇنىڭكى ئېتىقادىدا قۇرئان ھەدىستە ئەينەن نېمە بولسا، بىز ئۇنىڭ شۇ پېتىم ئەمەل قىلىمىز. بۇنى ئۇنداق، مۇنداق قىلىپ تەۋىل قىلدىم يا پىكىر قىلدىم، قىياس قىلدىم دېيىشكە بولمايدۇ دەيدۇ. مانا بۇ ئادەملەرنىڭ ئۆزى ھازىرقى يېڭى زاماندىكى مەدخەل دەۋاتقان، مانا ئەرەب يېرىم ئارىلىدا مۇشۇنداق بىر گۇرۇپپا بار. مەخپىي، تېخى چىقمىغان. مانا مۇشۇنىڭكى كىتابلىرى ناھايىتى جىق. بۇ ھە دەپ ئاشۇ تەربىيە قىلىپ، ئاندىن كېيىن بۇ ئادەملەرنىڭ بۇ كىتابىغا ئۇچرىشىپ قالغان ئادەم، شۇ كىچىككىنە بىر ئىش بولسا، ئا كاپىر، ما مۇرتەد، ھېلى ئا دەپ شۇ مۇشۇنداق دەيدىغان گەپ. مۇشۇنداق دەيدىغان گەپ. بۇنى قارىتا بىر ئايەت يا بىر ھەدىسكە قاراپ ھۆكۈم قىلىدۇ بۇلار. بۇلار ئاندىن كېيىن باشقا ئايەتنى ياكى باشقا ھەدىسنى سېلىشتۇرۇپ، بۇنىڭدا ئومۇمىي مەزمۇن نەگە قاراتتى دېگەن ئىللەت، سەۋەب، بۇنىڭغا قارىماي ئاپىرىپلا ھۆكۈم چىقىۋالىدىغان گەپ. بۇ نېمە ئەھلى زاھىر؟ مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئېتىقادى ۋە گەپلىرىنىڭ ئۆزى بىزنىڭكى ئۇيغۇرلارغىمۇ تەسىر قىلىپ، مانا مۇشۇنداق دەيدىغان بىر تۈركۈم پىرقىلار ۋۇجۇدقا چىقتى. كىچىككىنە مۇشرىك، مۇرتەت، كىچىككىنە مۇشرىك، كاپىر، يەنى خاۋارىج. بۇچۇ بار. ئەمدى بۇ ئادەملەرنىڭ كۆز قارىشىچە، رىبانىڭكى ئۆزى، رىبانىڭ ئۆزى شۇ ئالتە، ما ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆت دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن تۇز، ئاندىن كېيىن، گۈرۈچ دەمدۇ، يەنە بىر رىۋايەت بار. مۇشۇ ئالتە خىل نەرسىنىڭكى ئۆزىدە رىبا بولىدۇ. بۇنىڭدىن باشقا نەرسە، ھېچقانداق نەرسە رىبا بولمايدۇ دەيدۇ. مانا، ئالتۇن، كۈمۈش، ئالتۇن بىلەن كۈمۈش، مانا بۇغداي، مۇ يەردە دېگىنى، مۇ يەردە دېگىنى، مانا ئالتۇن بىلەن ئالتۇن، كۈمۈش، بۇغداي، خورما، ئارپا. ئاندىن كېيىن نېمە؟ تۇز. يەنە بىرسى نېمە ئىدى ئۇ؟ كىشمىشمۇ شۇ. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىدە رىبا بار. بۇنىڭدىن باشقا نەرسە، ھېچقانداق نەرسىدە رىبا يوق دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. بۇ ئەھلى زاھىر. ئەھلى زاھىرچە شۇ. چۈنكى ھەدىس مۇشۇ دەپ كەلدى، بۇنى باشقىغا بىز ئەقىلىمىزنى ئىشلىتىپ، بۇنىڭدا بولغان ئىللەت سەۋەبنى ئۆزى ئانى تاپىمىز، مانى تاپىمىز دېمەيمىز، دەيدۇ. بۇ ئەھلى زاھىر. ئەمدى بۇنىڭغا قارىتا مەزھەپ ئىماملىرى، يەنى بۇنىڭدا ھەر خىل كۆز قاراشتا بولغان. بەزىلىرى مۇشۇ نەرسىنىڭكى رىبا كەلتۈرۈپ چىقىرىدىغان نەرسىنىڭ ئۆزى، بەزىلەرنىڭ ئۆزى، مانا شۇ نەرسىنىڭ ئۆزى كەمچىللىنىدىغان ھەم يېمەك بولىدىغان نەرسە بولۇشى كېرەك. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇنىڭدا ئەگەر دېگەندەك بولمىسا رىبا بولۇپ قالىدۇ دەيدۇ. بەزىلەرلىرى كەمچىللىنىدىغان نەرسە بولۇشى كېرەك، بەزىلەرلىرى سانىلىدىغان نەرسە بولۇشى كېرەك. مانا مۇشۇ ئىللەت تېپىلسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىكى بىنو قوشۇپ ئىككى ئىللەت بولىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۆزى، ئاندىكى بۇ نېمە دەيمىز ئۇنى؟ بۇنى رىبا دەيمىز دەيدۇ. بۇلار نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ھەدىسكە ئاساسەن ۋە شۇنىڭغا ئوخشىغان ھەدىس، رىبانى كەلتۈرۈپ چىقىدىغان بىر ئىللەت بار، بىر ئامىل بار. شۇ ئامىل، مەسىلەن، بايا پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆت دانە دەپتۇ. تۆت دانىنىڭكى ئۆزى ھەر ئالىملار ئۆزىنىڭكى ئىجتىھادىغا ئارقىلىق بۇنى چۈشىنىپ، شۇڭا بۇنى رىبانى كەلتۈرۈپ چىقىدىغان نەرسە بىرسى جىنس، يەنە بىرسى كەمچىلىدىغان مىقدار بولۇشى كېرەك دەيدۇ. مانا ھەر قانداق جىنس جىنسقا ئوخشاپ قالسا، يەنە بىرسى ئاندىن كېيىن مىقدارى، مانا مىقدارى ئۆلچىلىدىغان نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ نەرسىنىڭ ئۆزى نەق بولۇشى كېرەك. ئەمما شۇنداق نېسى بولۇپ قالسا، بۇ چاغ رىبا بولۇپ قالىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. يەنە بەزىلەر ئۇ يەيدىغان ئۇ نەرسىنىڭ ئۆزى، چۈنكى ما يەيدىغان نەرسە پەيغەمبەر ما يەر دېگىنى ئاساسەن، ما يەردە ئارپا، بۇغداي دېگىنى يېمەك ئىچمەك. بۇ يېمەك ئىچمەكنىڭكى نېمىسى ناھايىتى جىق. مەسىلەن، مېۋە چېۋىمۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بۇ يەردە بۇغداي، گۈرۈچ، ئارپا دېگەن گەپنىڭ ئۆزى ئۇنى ساقلاپ، بىر قانچە مۇددەتتە يېگىلى بولىدۇ. يېگىلى بولغاندىكىن دېمەك، رىبانى كەلتۈرۈپ چىقىرغان بۇ ئامىل، بۇ ئىللەتنىڭ ئۆزى مۇشۇنداق نەرسە بولۇشى كېرەككەن. ئەمما بۇ نەرسىنىڭ ئۆزى، مەسىلەن، مېۋە-چېۋە، سەي-كۆكتاتتەك بىر نەرسە بولغان بولسا، بۇنىڭدا رىبا بولمايدۇ دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قاراشچۇ بار. يەنى دېمەك، رىبانىڭكى ئۆزىدىن. رىبا ئىككى. بىرسى رىبا نەسىئە دەيدۇ. يەنە بىرسى نېمە؟ ئەينەن، يەنى پۇلنىڭكى، مانا رىبا نەسىئە دېگەن مۇشۇ ئەمدى. يەنى كېچىكتۈرۈش ئارقىلىق بىر نەرسە ساتسىمۇ، مەسىلەن، پۇل ۋە ھاكازا، بىنى، ئۇ نېمە دەيدۇ؟ مانا مۇشۇنى كېچىكتۈرۈش ئارقىلىق كېلىنىدىغان نېمىلەر ئۇ؟ رىبا. بۇ نېمە؟ پۇل، ما نەرسىنىڭ ئۆزى بۇغداينى بۇغدايغا، بۇغداي نېمە ساتقان ۋاقتى ئۆزىدە، بىنى كېيىن، يەنە بىر يىل بار ۋاقتى بېرە، مانى سەن ماڭا ھازىر بەر دېگەن، بۇ رىبا نەسىئە دەيدۇ. يەنە بىرسى نېمە؟ رىباي تاپادۇل. رىباي تاپادۇل دېگەن، يەنى بىر ئادەم ما بۇغدايدىن، مانىدىن 2 كىلو بېرەي، ئانىدىن چوڭ 3 كىلو بەرسىلە. بۇنى ساتىمەن دېسە، مانا رىبا تاپادۇل. ئۇنداق بولغاندىكىن سېتىلغان نەرسە، سېتىلغان نەرسىنىڭ ئوتتۇرىسىدا جىنسى بىر، ئەمما كىلو ئېتىبارى بىلەن ما 2 كىلو، ئا 3 كىلو. ئۇنداق بولغان 1 كىلو نەدە كېلىپ قالدى؟ 1 كىلو نەدە كېلىپ قالغاندىكىن شۇڭا بۇ نېمە؟ رىبا تاپادۇل. يەنى ئاشۇ سېتىلغان نەرسە بىلەن سېتىلغان نەرسىنىڭكى مىقدارىنىڭكى، يەنى پۇل بولماقچى نەرسىنىڭ ئوتتۇرىسىدا بۇ قىممەت ئوخشاشتى. لېكىن ئوشۇق بولغان 1 كىلو چىقىپ قالدى. بۇنداق بولسا، مانا بۇ نېمە دەيمىز؟ رىبا بولىدۇ دەيمىز دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغىمىزدا بۇنىچۇ بەكىتىدۇ. شۇڭا بۇ رىبا مەسىلىسىگە ئۆزىدە قانداق نەرسىدە رىبا بولۇش؟ زادى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئاساسەن رىبا نەسى. نېمە دەيدۇ ئۇنى؟ نەسى دەيدۇ. نەسىئە دېگەن ھازىرقى بانكىلار، دۇنيا بانكىسى پۈتۈنلەي قىلىۋاتقان نەرسىنىڭكى ئۆزى رىبائى نەسىئەدىن ئىبارەت بولغان رىبا. بۇ نېمە قىلىش؟ ئۇنى كېچىكتۈرۈش. يەنى ئۇ قانداق كېچىكتۈرۈش؟ يەنى بىر ئادەم بىر ئادەمگە يۈز كۆيۈۋېرىدۇ. بۇنىڭغا قارىتا مانا ما پۇلنىڭكى ئۆزىنى ئاش بىر ئاينىڭكى ئىچىدە سىز مانا ئىشلىتىۋېلىڭ، بۇنىڭغا قارىتا ماڭا ئاي توشقان ۋاقتى ئۆزىدە 20 كويچۇ ئوشۇق بېرىسىزكى، 120 كوي بېرىسىز. 20 كوي ئوشۇق بېرىدىغان گەپ. بەرگەندىكى بۇ رىبا نەسىئە بولۇپ، مانا بۇ كېچىكتۈرۈش ئارقىلىق پۇلنى ئادەم ئالماي، شۇنى قارشىلىقىدا ھېچقانداق ئۇ 20 كوينىڭ قارشىلىقىدا ئۇ ئادەمگە بىر نەرسە ئالغان، يەنە نەرسە يوق، ماددىي بىر نەرسە. مانا شۇ كېچىكتۈرۈش ئارقىلىق زاماننىڭ ئۆتۈشى بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەم 20 كويغىچۇ كېلىپ قالدى. كېلىپ قالغاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا رىبا بولغان بولىدۇ. مانا بۇ 20 كوي بولسۇن، يا 1% بولىدۇ، يا 1 سېنت بولسۇن. مانا بۇنىڭ ھەممىسى نېمە بولغان بولىدۇ؟ رىبا نەسىئە بولۇپ، بۇ تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. كېچىكىپ قالغانلىقى ئۈچۈن، شۇ مانى مەن مانچىلىك ئالىمەن دېگەنلىكى شۇ. ھازىرقى مانا بىز تۇرۇۋاتقان جايلارنىڭكى نېمىسى پاتۇرا مەسىلىسى. پاتۇرا مەسىلىسىدە سىز ما پۇلنى مانچىلىك مۇددەتتە تۆلەيسىز. ئەگەر بۇ نەرسىنى تۆلىمىسىڭىز، بۇنىڭ جازاسى كېلىدۇ ئەنە. يا مانچە پىرسەنت، ئانچە پىرسەنت دەيدۇ. دېگەننىڭ ئۆزى نېمە دېگەن گەپ بۇ؟ رىبا دېگەن گەپ بولىدۇ. سىز ئىشلەتكەندىن كېيىن ئىشىڭىز ھەققىغۇ ماقۇل، نەرسە ئىشلەتتىڭىز، سۇنى يو، مەسىلەن، ئېلېكتر بىر نەرسە كېرەكنى ئىشلەتكەندىن كېيىن، ماقۇل، مەسىلەن، 100 كوي بەردىڭىز. ئۇ توغرا كەلدى، ھەممىدە ئېتىبار نېمە قىل، كېلىشتى ئەمدى. كېلىشكەندىن كېيىن ئۇنى ئاپىرىپ دېگەن ۋاقتى بېرىپ بولالمىغاندىن كېيىن، يەنە ئېشىپ كەتتى. ئېشىپ كەتكەندىن كېيىن يا 3 كۈن يا 1 كۈن ئېشىپ كەتكەندە بۇنىڭغا قارىتا 20% يا 5% تۆلەيسىز دېگەن گەپ. شۇ 5%لىك پۇلنىڭكى ئۆزى نېمىنىڭكى، بىزنىڭ قارشىمىز ھېچقانداق بىر نەرسە ئۇ بىزگە بەرمىدى. بەرمىگەندىن كېيىن شۇنىڭ قارشىسىغا ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن، ئانى كېچىكتۈرۈشنىڭ نېمىسى بىلەن ئاندىن كېلىپ قالدى بۇ. يەنى ئىسمى ئۆزگەرگەن نېمە ئۇ؟ رىبا. ئامال بار، بۇنىڭغا بەك دىققەتچۇ قىلىشىمىزچۇ كېرەك. شۇڭا دۇكاندا بىر نەرسە ئالغان ۋاقتىمىزدا، تاكسىت قىلىپ ئالغان ۋاقتىمىزدا، ئەگەر ما نەرسىنىڭ ئۆزىنى ھازىر مانچە پۇلغا ئالىسىز مانىسى؟ ھازىر مانچە پۇلغا ئالسىڭىز، نەق ئالسىڭىز، مەسىلەن، مانچە پۇل، 10 كوي. ئەگەر بۇنى 6 ئايدا بېرىمەن دېسىڭىز، ھەر ئايدا 12 كوي بېرىسىز. شۇڭا 6 ئايدا بۇ پۇل قانچە بولىدۇ؟ مانا 6 ئايدا 12 كويدىن بەرگەندىن كېيىن، 6 ئايدا، 10 كوي، 10 كوي، مانا 60، ئۇ چاغىمىزدا ئىككى، ئىككى، 12، 72 كوي بېرىسىز دېگەن گەپ. 72 كويدا 12 پۇل، 12 كوي پۇل. مۇشۇ 6 ئاينىڭ ئىچىدە بىزگە ئۇ ئادەم ھېچنېمە بەرمىدى. بەرمىگەندىن كېيىن بۇنىڭ قارشىلىقىدا، مانا زاماننىڭكى ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن، مانا نېمە بولدى؟ كېچىكتۈرۈش ئارقىلىق ئاندىن ئانى ئالماي، ئالا بىزنىڭ پۇلنى ئالماي، بۇنىڭكى باراۋىرىدە كەلگەن نېمە بولغان بولدى؟ 12 كوي پۇل بولغان بولدى. بۇ نېمە بولغان بولدى؟ ئۇ رىبا بولغان بولدى. بىز ئاندىن قانداق قىلىمىز بۇنى؟ ۋاي، بۇنى ئۆتەلەيمىز دەپ بىچارە بولۇپ ئىشلەپ، قان تەرىمىزنى تۆكۈپ، ئاندىن كېيىن بۇنى ئاران دەق قىلىپ تاپساق، ئۇ پۇلنى ئاپىرىپ، موككىدە ئاچۇ ئېلىۋالىدۇ. بۇ نېمە ئۇ؟ رىبا نەسىئە. بۇ نېمە ئۇ؟ ھارام. بۇ. بابۇ بەيئى تائامى قەبلە ئەن يۇقبەدە ۋە بەيئى ما لەيسە ئىندەكە. بۇ ئاشلىقنى سېتىشنىڭكى بابىدۇر، شۇنىڭ ئالدىدىكى قەبز قىلىنغاي ئۇ ئاشلىقنى. قەبەزە نېمە دېگەن گەپ؟ قەبەزە دېگەن گەپ، قولدا مۇنداق ئالقاندا مۇنداق ئېلىپ ئالغاننى قەبز دەيدۇ. يەنى قەبز دەيدۇ مانا. مۇنداق ئالغانلىقنى ئۆزىنى. يەنى بىر ئاشلىقنى بۇ ئادەم، ئەمدى بۇ يەردە قەبزنى دېگەن گەپ، يەنى قولىغا ئۆزىنىڭ ئىلكىگە رەسمىي يۆتكەپ ئەكېلىپ دېگەن گەپ بولىدۇ. يەنى بىر ئادەم ئاشلىقنى ئۆزىنى، ئادەم ئېلىپتۇ. ئېلىپتۇ. ئالغاندىن كېيىن بۇ ئادەم دەرھال تاپشۇرۇپ ئېلىپ، ما مېنىڭ ئۆتۈپ كەتتى دەپ، ئۆزىنىڭكى ئىلكىلىك دائىرىسىنىڭ ئىچىگە يۆتكىمەي تۇرۇپ، ئاپىرىپ بۇ ئىلىمنى، بۇ ئاشلىقنى ساتسا قانداق بولىدۇ؟ ۋە يەنە بىر نېمەسىنىكى سېتىشنىڭ بابىكى يوق ئۇ نەرسە سېنىڭ قېشىڭدا. يەنى ئۆزىنىڭ قېشىدا يوق بىر نەرسە سېتىپتۇ. مەسىلەن، بۇنداق ئىش يوققۇ ھازىر. كوممىسسىيونچى دەپ دۇكاندا مۇنداق بىر نەرسە قىلىپ قويۇپ، دۇكاننىڭ ئۆزىنى مۇنداق قىلىپ قويدى بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى. بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى قىلىپ قويدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ نەرسە قىلىپ قويىدىغان گەپ، نەمۇنە. نەمۇنە بولغاندىن كېيىن بۇ ئۆزۈڭ يا ئامبىردا يا نېمىدە يوق، يا ئۇنى ئالمىغان. ئالماي ئاندىن كېيىن بۇنى، يەردىن، مەسىلەن، مانچە پۇلغا ئېلىپ، مەن 2 كويغا ئېلىپ، ما يەردە 2.5 كوي ساتىمەن دەپ قىلىدۇ. ئۇ چاغدا خېرىدار كەلسە، ۋاي بار مال دەپ ئاپىرىپلا ئاندىن پۇلنى ئالىدۇ. ئېلىپ ئۇنىڭدىن كېيىن بولغاندىن كېيىن، دېيىشىپ بولغاندىن كېيىن ئادەم بىلەن ئاندىن كېيىن مالنى ئەكىپ مۇنداق ساتىدۇ. بۇ نېمە دېگەن گەپ ئەمدى؟ ئۆزىنىڭ قېشىدا بولمىغان مالنىڭكى ئۆزى ساتتى دېگەن گەپ. ئەمما بۇ ئادەمنىڭ ئۆزى، ئەگەر ئاش ساتقان ئادەمنى كېلىشىپتۇ. مەن مۇشۇنداق ساتىمەن، ساتقان ۋاقتىمىزدا ئىككىمىز ئەمدى دېيىشىلى، ما مالنىڭ ئۆزى مەن قاچان ۋاقتى ئۆزىدە ئېلىپ نېمە قىلسام، مەن سەن شۇ مالنى ئالىلا. ئەمما مەن يۆتكەلگۈچكە ما يەردە ۋاقىت نېمەم يوق. ما مالنىڭ ئۆزى ئاشۇ بولسۇن. سىلىدە كۈنلۈك، كۈنلۈك يامانچىلىك ئالا، يامانچىلىك بولسۇن، دەپ مۇشۇنداق كېلىشكەن بولسا، ياكى بولمايدۇ ئادەم بوپتۇ. مەن مالنى سەن ئىشلەتسەم ئۇنىمايدىكەنسەن. ئۇنى سەن بىر دۇكان ئاچ. دۇكان ئاچقاندا توپتان مالنىڭكى ئۆزىنى سەن توپتان باغدا بەرسەن. بەرگەندىكىن سەن ئاپىرىپ مايا دۇكاننى قويۇپ، ئاندىن كېيىن جىق ئالىمەن دەپ قويسا، ئېلىپ مۇشۇنداق قىلساڭ دېسە، ئۇ باشقا ئىش. ئەمما ئۇنداق دېمەستىن، ئۇنداق قىلماستىن، ئاپىرىپلا، مانا بار مەندە دەپ ئولتۇرۇپ، خەقنى ئالداپ، شۇ ئۇنى ئاپىرىپ، بولغاندىن كېيىن، ئۇ يەر بۇ يەردە ئىزدەپ يۈرۈپ تاپىپ ساتىدىغان نېمە ئۇ مال. مەن بۇ مالنى مۇشۇنداق قىلىپ قالسا، ئۇ قانداق بولىدۇ؟ ئۇنىڭ ئۈستىدىكى باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئەلى ئىبن ئابدۇللا دېدى ئەلى. ھەدىس پەيغەمبىرىمىزگە سۇپيان دېدى سۇپيان. ئاندا بىر كىشىگە ساقلىۋالدۇق ئۇنى ئەمر ئىبن دىناردىن. ئاڭلىدى بۇ ئەمر ئىبن دىنار تاۋۇستىن، دەيدۇ تاۋۇس. ئاڭلىدى مەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا دەيدۇ. ئەمما ئاندا بىر نېمەسىكى، توستى ئۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان نەرسە ئۇ بىر تائامدۇر. شۇكى سېتىلغاي، شۇ تائامنى ھەتتاكى قەبز قىلىنغاي. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان نەرسە مۇشۇ دەيدۇ. مانا بىر ئادەم تائامنى ئۆزى تاپشۇرۇپ، ئۆزىنىڭ دائىرىسىگە يۆتكەشتىن بۇرۇنلا ئاپىرىپ سېتىشنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ بۇنى توسقان. دېدى ئىبن ئابباس، «ۋەلا ئەھسىبۇ كۇللە شەيئىن ئىللا مىسلە.» ۋە گۇمان قىلمايمەن ھەر نەرسىنى، مەگەر شۇنىڭغا ئوخشاش شۇ گۇمان قىلىمەن. قاراپ باقسام، ھازىر مۇشۇنداق بولۇپ كېتىپتۇ. ياكى بولمايدۇ. گۇمان قىلمايمەن ھەر شەيئىنى شۇنىڭغا ئوخشاش دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تائامنىڭ گېپىنى ئالدى. تائامنى، ئاشلىقنى. ئەمما ئاشلىقتىن باشقا بولغان نەرسىنىڭ ھەممىسى ئاشلىققا ئوخشايدۇ. مەن شۇنداقچە چۈشىنىمەن بۇنى. دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇنىڭغا ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشلىق دېگەن بولسىمۇ، لېكىن ئاشلىقتىن باشقا، مەسىلەن، ھازىرقى كىيىم-كېچەك، ئېلېكترلىق ئەشيا دەيلى، ئۇنىڭدىن باشقا ماشىنا، ئۇنىڭدىن باشقا مانا ھەر خىل نەرسىلەر بار. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى مۇشۇنىڭ دائىرىسىنىڭ ئىچىگە كىرىدۇ دەيدۇ. ئەمدى بۇنىڭدا يۇقىرىدا دېيىلگەندەك مەنقۇلاتتىن ئىبارەت بولغان نەرسە بار. شۇنىڭدەك ئاشلىق. مانا ئاشلىقنى ساتقان ۋاقتىمىزدا جەزمەن بۇ ئادەملەرنىڭ ئۆزى سېتىۋالغاندىن كېيىن رەسمىي يۆتكەپ تۇرۇپ ئۇنىڭدىن كېيىن سېتىش كېرەك. ئەمما بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ غەيرىي مەنقۇل ئىكەن. مەسىلەن، ئۆي ۋە ھاكازا بىر نەرسە كېرەك. ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ئۇ چاغدا رەسمىي بۇ ئادەم ئۇنىڭ بىلەن قول قويۇشۇپ، ئۇنىڭدىن كېيىن رەسمىي ئۆتۈپ بولدى دېگەن گەپ بولىدۇ، ئىمزا قويۇشۇپ. شۇ چاغدا ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئادەم ئىلكىگە ئۆتۈپ كېتىدۇ. ئۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ساتسىچۇ بولىدۇ. ئۇنى ئاپىرىپ، مەن ئۆينى ئالدىم دېسە، ئاپىرىپ زېمىن يۆتكەپ كەتكىلى بولمايدۇ يەنى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچىلەرگە ئابدۇللا ئىبن مەسلەمە، دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلغۇچى مالىك، مالىك بولسا ناپى، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. بىر ئادەمكى سېتىۋالغان بولسا بىر ئاشلىقنى، ساتمىسۇن بۇ ئادەم بۇ ئاشلىقنى ھەتتاكى تولۇق ئالسۇن ئۇ ئادەم. يەنى تولۇق ئۆزىنىڭكى مۈلكى دائىرىسىنى ئۆزىگە يۆتكەپ ئالسۇن. ئاندىن كېيىن شۇ نېمە قىلسۇن ئۇنى ساتسۇن، دېدى. زىيادە قىلىپ ئىسمائىل، بىر ئادەمكى سېتىۋالغان بولسا مېنى ئاشلىقنى ساتمىسۇن بۇ ئادەم ھەتتاكى قەبز قىلسۇن. ئانىڭ ئىستەۋفا دېدى، مانا قەبز دېدى. يەنى بۇنى زىيادە قىپتۇ. ئانى دېگەندىكى مانىڭكى رىۋايىتىدە ھەتتاكى تولۇق ئالسۇن ۋە ھەتتاكى نېمە قىلسۇن، قولدا ئېنىق قىپچۇ تاپشۇرۇۋالسۇن. قولۇنداق تاپشۇرۇپ ئېپ، ئاندىن كېيىن مېنىڭكى ئىكەن دېسۇن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ساتسۇن بۇنى، دەپ مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى مۇشۇنداق نېمە قىلدى بۇنى دېدى، دەيدۇ. ئەمدى بۇ تەرجىمە بابنىڭكى ئىككىنچى پارچىسى بولغان بەيئى ما لەيسە ئىندەك دېگەن ھەدىس يوق. بۇ چاغ نېمە دەيدۇ دېسە، چۈنكى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇ ھەدىستىن، يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى ئۆزىنىڭكى ئىلكىگە ئۆتمىگەن نەرسىنى ساتماڭلار دېگەندىكىن، ئۆزىنىڭ ئىلكىگە ئۆتمىگەن نەرسە يوق. يوق بولغان نەرسە بولغاندىكىن بۇنى سېتىشقىچۇ ھەم بۇ بولمايدۇ، دەپ بۇنى قىياس قىلىپ ئىمام بۇخارىيچۇ مۇشتاقچۇ دېگەن. مۇشتاق دېگەنچۇ دەيمىز. بۇنىچۇ دەيدۇ ئەمدى. بابۇ مەن رائا ئىزا ئىشتەرا تائامەن جىزافەن ئەللا يەبىئەھۇ ھەتتا يۇئۋىيەھۇ ئىلە رەھلىھى ۋەل ئەدەبى فى زالىكە. بۇ بىر نېمەسىنىڭكى بابىدۇركى، كىشىنىڭ بابىدۇركى، كۆردى ئۇ ئادەم. قاچانكى سېتىۋالسا بىر ئادەم بىر ئاشلىقنى تەخمىنەن سېتىۋەپتۇ. جىزاف دېگەن جازەپە، يۇجازىپۇ، مۇجازەپەن ۋە جىزافەن دەيدۇ. تەخمىن. ما مانچىلىك، ما بىر دۆۋ ياكى ئا مال، يا ئا نەرسە، ئا توپ دېگەنىدىن مۇنداق بىر تەخمىن قىلىپ، ئاشۇنداق قىلغان ساننى بۇ دەيدۇ، ئۇنى جىزاپ دەيدۇ. مانا مۇشۇنداق بىر ئادەم ئاشۇ بىر مالنىڭكى ئۆزىنى تەخمىنەن بىر ئاشلىقنى نېمە قىپتۇ، سېتىۋېپتۇ. سېتىۋالغان ۋاقىت ئۆزىدە كۆردى، نېمە كۆردى؟ ئەن دېگەن رائانىڭكى مەپئۇلى. شۇنى كۆردىكى، ساتمايدۇ بۇ ئادەم بۇ تەخمىنەن سېتىۋالغان مالنى، ھەتتاكى مانا ئاپىرىدۇ بۇ ئادەم شۇ مالنى ئۆزىنىڭكى رەھنىسىگە، ئۆزىنىڭ ئۆيىگە، ئۆزىنىڭ دائىرىسىنىڭ ئىچىگە ئاپارغاندىن كېيىن ساتىدۇ دەيدۇ. ئەمدى ئاۋا يۇئۋى ئىۋائەن دېگەن، مانا مەۋا دەيدۇ، يەنى كېلىدىغان، يەنى قايتىدىغان جاي، يانىدىغان جاي دېگەن گەپ. ۋەل ئەدەبى فىسالىك. ۋە شۇ بەيئىنى ئاشتاق قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا ئۆزىنىڭ ئۆيىگە ئەكىپ بولغاندىن كېيىن ساتقان ۋاقتى ئۆزىدىكى ئەدەپ ئەخلاقنىڭكى بابى. قانداق قىلىش كېرەك ئۇ چاغدا ئۆزىدە؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىمىزگە يەھيا ئىبن بۇكەير، دېدى يەھيا. ھەدىس بايان قىلىمىز لەيس، لەيس يۇنۇس، يۇنۇس ئىبن شىھابتىن، دېدى ئىبن شىھاب. خەۋەر بەردى ماڭا سالىم ئىبن ئابدۇللا. شۇنداق دەپ جەزمەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. جەزمەن مەن كۆردۈم مەن بىر نەچچە ئادەملەرنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا مېنى ھالىدىكى سېتىۋالىدۇ ئۇلار، مەن تەخمىنەن، يەنى ئاشلىقنى شۇ تەخمىنەن سېتىۋالغاننى كۆردۈم. كى ئۇرۇلىدۇ ئۇلارنى، شۇكى ساتقايلار ئۇلار شۇ تەخمىنەن سېتىۋالغان مالنى ئۆزىنىڭكى جايىدا، ئۆزىنىڭ جايىدا سېتىۋېلىش ئاشتاق قىلىۋاتىدۇ، ئۇلارنى ئۇرۇلغاننى كۆردۈم. ئاش تەخمىنەن ما مالنى، بۇغداينىڭ ئۆزىنى مەن مانچە پۇل سېتىۋالدىم دەپ ئاشۇ توختىتىپلا، ھېچقانداق يۆتكىمەيلا ئاپىرىپ قالغان كىشىلەرنىڭ ئۆزىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا مانا بازار باشقۇرۇشتىن ئىبارەت بولغان كىشىلەرنىڭ ئۆزى قانداق بۇ توغرا بولمايدۇ، ماڭ دەپ ئاشۇنداق دەشكۈرلىگەنلىكى ئۈچۈن نېمە قىلدى دەپ كۆردۈم. ھەتتاكى مانا ئاپارغايلار ئۇلار بۇ يېمەكنى ئۆزىنىڭكى رىھال. رىھال دېگەن رىھل، يەنى كۆچىدىغان جاي، يەنى نېمە قىلىدىغان جاي، يەنى ئۆي دېگەن گەپ بولدى. يەنى ھېلىقى بۇ رىھل دېگەن گەپنىڭ ئۆزى ھەم ئۆي، ھەم چېدىر، ھەم بۇ يەنە ئۆي تۇتۇپ بۇنداق ياتىدىغان بىر جاينىڭ ھەممىنى رىھل دەيدۇ. يەنى كۆچۈپ كېتىدىغان جاي دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئەسلى ئۆزىنىڭكى ئىگىدارچىلىق قىلىدىغان، تۇرۇۋاتقان جايىنىڭكى ئۆزىگە ئەكەلگەي. ئەكەلگەندىكى ئاندىكى نېمە قىلاي بۇنى ساتقاي. ئۇنىڭدىكى ئاندىكى نېمە قىلمايتتى؟ بۇنداق قىلىڭ، مۇشتاق قىلىڭلار، بولمىسا تاياق يەيسىلەر، دەررە يەيسىلەر دەپ مۇشتاقچۇ قىلىتتى. دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا مېنى مۇشتاقچۇ، مۇشۇ ئىشنى مەنچۇ كۆرتتۈم دەيدۇ. مېنى ئانداق بولغاندىكىن، مېنى بىزنىڭكى ھازىرقى زامانىمىزدا بۇ ئىشنىڭكى ئۆزى ناھايىتى ئېغىر. يۆتكىمەي تۇرۇپ ئاپىرىپ ساتىدىغان. بۇنىڭدا ئوپئوچۇق ھەدىسى بار. مانا ئوپئوچۇق ھەدىسىچۇ بار. شۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر ئىشنىڭكى بولۇپ قېلىشى ئۈچۈن بۇ ئىشلارنىڭكى ئالدىنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى مانا ئېلىشىمىزچۇ كېرەك. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى سېتىۋالسا بۇ ئادەم بىر ماتانى. بىر ماتانى نېمە قىلىپتۇ؟ مانا، ئەشيانى سېتىۋەپتۇ. ياكى بولمايدۇ، بىر ئۇلاغ قارىنى سېتىۋەپتۇ. سېتىۋالغاندىن كېيىن قويۇپتۇ بۇ ئادەم بۇ نەرسىنى ئۆزىنى بايىنىڭ قېشىدا قويۇپ قويۇپتۇ. ۋاي، مەن سېتىۋالدىم ئەمدى، ئۆزلىرىنىڭ قېشىدا تۇرسۇنما دەپتۇ. ياكى، نېمە قىپتۇ؟ ئۇ ياققا قويۇپتۇ. ئۇ يەردە يۆتكىمەي ئاپىرىپ نېمە قىپتۇ؟ ئۇنى سېتىپتۇ. ياكى يوقاپ كېتىپتۇ ئۇ نەرسە. ياكى ئۆلۈپتۇ بۇ سېتىۋالغان ئادەم. شۇنىڭ ئالدىدىكى قەبز قىلىپ ئالغاي، بۇ، قەبز قىلغان ئۇ مالنى. يەنى ئۇ مالنى قەبزە، ۋاي ئالدىڭمۇ، سالدىڭمۇ دەپتۇ، يوق. مانچە پۇل، ئانچە پۇل دەپتۇ، يوق. شۇڭا بۇ ئادەم بۇنى تاپشۇرۇۋېرىشتىن بۇ ئادەم موككىدە ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مالنىڭ ئۆزى ساتقۇچى ئادەمنىڭ ھېسابلىنامدۇ يا سېتىۋالغۇچى ئادەمنىڭ ھېساب بولامدۇ؟ دەيدۇ ئىمام بۇخارىي. ئەمدى بۇ يەردە جاۋابنى بەرمەسنىڭ ئۆزى، بۇنىڭدا بىر ئىختىلاپىي مەسىلە بولغان بولغاندىكىن، شۇڭا ئىمام بۇخارىي بۇنىڭدا نېمە قىلغان گەپ، بۇنىڭدا مۇبھەم قويغان گەپ. بەزى ئۆلىمالار دەيدۇ، ئەگەر ئاشۇنداق ئىش بولغان بولسا، مەسىلەن، ما گەپنى نېمە قىپتۇ؟ ھە، ۋاي ئالدىم، ساتتىم دەپ ئولتۇرۇپ قىپتۇ. قىپ، ۋاي ما يەردە تۇرۇپ ما مال دەپتۇ. شۇڭا بۇ ئادەم يۆتكەپ كەتكەن ئۆلۈپ كېتىپتۇ. يا ئوغرىلاپ كېتىپتۇ. يا ئوت ئاپتۇپتۇ. ياكى بولمايدۇ، ئادەم نېمە قىپتۇ، ئۇنى تاپشۇرۇپ بولغۇچقا ئالدىم دەپ بولغۇچقا ئادەم ئۆلۈپ كېتىپ، ھە، ۋاي، پۇل ئالسا مېنە دەپ، شۇ قىپ بولغۇچ قانداق بولدى، يۈرەك كېسىلى يېسە ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ بۇ مالنىڭكى ئۆزى ئالغۇچى ئادەمدىن مالى بولۇپ ھېسابلىنامدۇ؟ ياكى ساتقۇچىنىڭ دەپ ھېسابلىنامدۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا نېمە ئىختىلاپ بولغاندىكىن، بەزى ئۆلىمالار، ياق، بۇ مالنىڭكى ئۆزى سودا بولمايدۇ. ئۇنداق بولغاندا يېتىپ كەتكەندىكىن بۇ مالنىڭكى ئۆزى ساتقۇچى ئادەمنىڭ ھېسابلىنىدۇ. شۇنى ھېسابلايمىز. ئۇ چاغدا مالچۇ شۇنىڭ بولىدۇ. ئۆلۈپ، ئۇ ئوغرىلاپ كەتسىمۇ، كۆيۈپ كەتسىمۇ، شۇ ئۇنىڭ ئۈچۈن ئۆلۈپ كەتكەن كەن دەيدۇ. بەزىلەر ياق، بۇ مالنىڭكى ئۆزى ئاشۇ ھېلىقى سېتىۋالغان ئادەمنىڭ ھېسابلىنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ سېتىۋالغان ئادەمنىڭ ھېسابلىنىدۇ. سېتىۋالغان ئادەم ھېسابلانغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ سېتىۋالغان ئادەم ئۆزى ئۆيگە ئېلىپ كەتمىگەندىن كېيىن، ئۇنى شۇ ئادەمنىڭ مېلى دەپ ھېسابلايمىز دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭدا قارايدۇ. دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، تاپمىدىم مەن سەپقەتنى، مانا ھەييەن مەجمۇئەن تاپمىدىم. ئۇنداق بولغاندا بۇ نېمىنىڭ قاتارىدىن دېدى؟ مۇبتانىڭ قاتارىدىن. سېتىلىدىغان ماللارنىڭ قاتارىدىن. يەنى، ئاندا بىر نېمە تاپتىم مەن سەپقەتنى. يەنى سەپقەت دېگەن نېمە؟ قولنى چاققىدە ئۇرۇپ قالغان نەرسىنىڭ ئۆزىنىڭ، يەنى سودىغا ئالدىڭ، چاققىدە ئۇردى يا، نېمىدە، تىجارەتتە. بۇنى ئەرەبچە سەپقەت دەيدۇ. يەنى قولنى ئۇرۇش. يەنى بۇ يەردە ئاندا بىر نېمە تاپتىم مەن، سەپقىنى، يەنى قىلغان تىجارەتنى، سودىنىڭ ئۆزىنى، مەن ھەييەن مەجمۇئەن. ئۇ چاغ نېمە ئىكەن؟ ئاشۇ قالغان ۋاقىت ئۆزىدە بۇ نېمە ئىكەن؟ ئۇ باركەن. ئۇ تىرىككەن. مەجمۇئەن ھەممىسى تولۇقچۇ باركەن. بار بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تاپسام، ئۇ چاغ بۇ مالنىڭكى ئۆزى ئاندىن كېيىن نېمە قىلىپ يوقاپ كېتىۋاتقان بولسا، مۇشتەرىنىڭكى سەۋەبىدىن بولىدۇ. سېتىۋالغان ئادەمدىن نېمە قىلىمىز ئۇنىڭكى؟ سېنىڭ مېلىڭدىن، سېنىڭ مېلىڭنى نېمە قىلىپ كەتتى بۇ؟ ئوغرىلاپ كەتتى ياكى يەر تەۋرەپ كەتتى ياكى ئوت ئاپىتى ئوغرىلاپ كەتتى. سېنىڭكى بولغان بولىدۇ. مەن تۆلىمەيمەن. ئەكە پۇلۇمنى، مەن پۇلۇڭنى بەرمەيمەن دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. مانا بۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، مانا ئاشتاق بىر ئىش بولغان بولسا، ئۇ ئادەمنىڭكى، ئۇ ھېلىقى مالنىڭكى ئۆزى ئاشتاق بولغان بولسا، سېتىۋالغۇچىنىڭكى، مۇشتەرىنىڭكى مېلىدىن ھېسابلىنىدىكەن. شۇنى ھېسابلايمىز دەيدۇ. ئەمما بىزنىڭكى ھەنىفىي مەزھەپنىڭكى ئۆزىدە ئاشتاق بىر ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مالنىڭكى ئۆزى ساتقۇچى ئادەمنىڭكى قاتارى ھېسابلايمىز دەيدۇ. ئاشۇ دەپ قارايمىز ھەنىفىي مەزھەپتە. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بىزگە پەرۋەت ئەبى مەغرا. دېدى ئۇ پەرۋە، خەۋەر بەردى بىزگە ئەلى ئىبن مۇسھىر. بۇ ئادەم بولسا ھىشامدىن، ھىشام بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئائىشە رەزىياللاھۇ ئەنھا. دېدى ئائىشە. مانا ھەر ئاينا ئاز بولىتى بىر كۈنكى بېرىتى كېلىتى بۇ كۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر كۈن ناھايىتى ئاز بېرىتى، مېگەرلا بولۇپ قالسا، كېلىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈندە ئەبۇ بەكرىنىڭكى ئۆيىدىچۇ كېلىتى. ئەبۇ بەكرىنىڭ ئۆيىگە كەلدى. مانا مېگەرلا بىر كۈن ئاز بولۇپ قالدى يەنى. ئۇ كەلمەيدىغان كۈن يوقتى. مېگەرلا كۈنلا بولۇپ قالسا، شۇ كۈننىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرىنىڭ ئۆيىگە كېلىدىكەن. بۇ ھىجرەت قىلىشنىڭ ئالدىدىكى، مانا مەككىدىكى ۋاقىتنى دەۋاتىدۇ. داۋاملىق ھەر كۈنى دېگۈدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرىنىڭ ئۆيىگە قانداق چاغدا كېلىدىكەن؟ كۈندۈزنىڭ ئىككى تەرىپىدە، يا ئەتىگەندە، يا ئاخشامدا كېلىدىكەن. ناھايىتى جىقكەن. ئەمما ئاز، قىسىم ناھايىتى ئاز دەيدۇ، ئوتتۇرىغا كېلىپ قالغان. مۇشتاق كېلىدۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن پەس ئول ۋاقىتتاكى ئىزنى بېرىلىۋىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چىقىشقا مەدىنەمگە. مانا مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشقا ئاللا تائالا رۇخسەت بېرىپ ئاشتاق قىلىۋىدى. مانا قورقاتمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى، مېگەر ۋاھالۇكى كەلدى، ۋاھالۇكى جەزمەن كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە كۈندۈزى چۈش ۋاقتى كېلىپ قالدى دەيدۇ. بۇ ئىش قورقاتتى بىزنى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق ۋاقىتتا كەلدى؟ كۆپىنچە ۋاقىتتا ئەتە ئاخشام كەلدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھىجرەت قىلساڭ بولدى دېگەن ۋاقىت ئۆزىدە بىزگە بۇرۇن كېلىدىغان بىر ئادەتتىكى ۋاقىتتا كەلمەي، چۈش ۋاقتى كېلىپ قالدى دەيدۇ. بۇ كەلگەندىن كېيىن بىزنى قورقۇنچقا سېلىپ قالدى. بۇ نېمە ئىشتۇ بۇ؟ جەزمەن بىر ئىش بوپتۇ. ياكى مۇشۇلار بىر ئىش قىلغانمىدۇ، يا بىر ئىش بولغانمىدۇ دېگەن گەپ. مانا مۇشۇ ئىش ئۈچۈن بىز قورقۇپ قالدۇق دەيدۇ. مۇشۇ قورقۇش ئەھۋاللار يۈز بەردى دەيدۇ. شۇ ۋاقىتتاكى، شۇنىڭ بىلەن ئىختىيار بېرىلگەن دېدى. مانا شۇنىڭ بىلەن ئىختىيار بەردى. ئىختىيار بېرىلدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەبۇ بەكرى. ئەبۇ بەكرىمۇ ئىختىيار بېرىلىپتۇ. يەنى ھەمراھ بولۇشقا. مانا ئەبۇ بەكرىنىڭ بالىۋاقىسى بار. يا ئۇنىڭ بىلەن ماڭىمەن دەمدۇ، ياكى بولمايدۇ. ئەبۇ بەكرى ماڭماسا پەيغەمبەر ساقلاپ ماڭماپتىكەن. مانا ساقلاپ ماڭماي، شۇ ئەبۇ بەكرىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە مېڭىشقا، ھەمراھ بولۇپ مېڭىشقا ئىختىيار بېرىپتۇ. ئەگەر ماقۇل دەپ بىللە ماڭسۇن، بولمىسا سەن ماڭ دەپتىكەن. شۇ ئىختىيار بېرىلگەن ئىدى. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ بەكرى. كەلمىدى، ياكى خۇببىرە بىھىمىيە. پەس خەۋەر بېرىلدى بۇ ئىشنى ئەبۇ بەكرىگە. ئو، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ، چۈشتە كېلىپ قاپتۇ دەپ خەۋەر بەردى. خەۋەر بەرگەن دېدى پەيغەمبەر، نېمە، ئەبۇ بەكرى. كەلمىدى بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما سائەتە پەقەت بىر يېڭىدىن بىر پەيدا بولغان بىر ئىش بىلەن كېپتۇ. بولمىسا ئادەتتىكى نورمال كەلگەن ۋاقتى ئەتىسى ئاخشام ئىدى، دېدى. دېگەندىن كېيىن، شۇ ئۇ ۋاقىتتىكى كىرىۋىدى. مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەبۇ بەكرىگە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرىگە، «ئۇخرۇج مەن ئىندەك، ئەخرىج مەن ئىندەك. سېنىڭكى قېشىڭدىكى ئادەم چىقىرىۋەت» دەپتۇ. «ئىككىمىز يالغۇز قالىمىز» دەپتۇ. مانا بۇ مەخپىيەتلىك مۇشۇنداق دە مۇھىم. دېگەندىن كېيىن ئەبۇ بەكرى دېدىكى، «يا رەسۇلاللا، گەپ شۇنىڭ ئەمەس، بۇ ئىككىسى مېنىڭ ئىككى قىزىم. ئۇ بىرسى ئائىشە، يەنە بىرسى ئەسما تۇرسا، بۇ نېمە ئىش قىلىۋاتىمەن؟» دەپتۇ. ئەمدى دېمەك، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بالا-ۋاقىلىرى ئۆزىگە ئوخشاش ئاجايىپ ئەمدى شۇنداق تەربىيەلەنگەن. مانا ئۆزىنىڭكى ئاتا-ئانىسىنىڭ مەخپىيەتلىكىنى شۇنداق ساقلايدىغان، ئاتا-ئانىسىنىڭكى ئاساس مەقسىتىنى بىلىدىغان كىشىلەر بالىلار ئىكەن. شۇڭا ئەبۇ بەكرى ھەرقانچە مەخپىي ئىش بولغان بولسىمۇ، بۇ ئىككىسىنىڭ ئۆزى مەندەك بۇنى نېمە قىلىدۇ؟ ساقلايدۇ. شۇ دەۋەرگىن دېگەن شۇ گەپ بولىدۇ. شۇڭا ئەبۇ بەكرى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئايا سەزدىڭمۇ شۇنىكى جەزمەن شەن ماڭا چىقىشقا ئىزنى بېرىلدى. يەنى مەككىدىن چىقىپ مەدىنىگە بېرىشكە ئىزنى بېرىلدى، سەن سەزدىڭمۇ، ئۇقتۇڭمۇ؟» دەپتۇ. دېگەندىن كېيىن، ئەمدى ھە يا دېمەستىنلا ئەبۇ بەكرى قوشۇلۇپ كېتىپ، «ئەس-سۇھبەتە يا رەسۇلاللا. ئايا، يا رەسۇلاللا، مەن سىلىگە ھەمراھ بولۇشنى تەلەپ قىلىمەنمۇ، تەلەپ قىلاي. مەن، يا رەسۇلاللا، سۆھبەت. مەن ئەتلۇبۇ مىنكە سۇھبەتە يا رەسۇلاللا.» دېدىكى ئەبۇ بەكرى، «مەن سىلىدىن سىلىگە ھەمراھ بولۇشنى، مەككىدىن مەدىنەگە بېرىش ئارىلىقتا سىلىگە ھەمراھ بولۇشنى مەن ئىرادە قىلىمەن، تەلەپ قىلىمەن» دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئەس-سۇھبەتە، ھەمراھ بولۇشنى تەلەپ قىلامسەن؟» دېگەندىن كېيىن دېدى ئەبۇ بەكرى، «يا رەسۇلاللا، قىلىمەن» دېدى-دە، ئەمدى دەپ بولغان، شۇنچە جىددىي ۋاقىت. شۇڭا دېدى ئەبۇ بەكرى، «يا رەسۇلاللا، مېنىڭ قېشىمدا مەندە ئىككى دانە تۆگە بار. مەن بۇ ئىككىسىنى مەن ھىجرەت قىلىمەن دەپ تەييارلاپ قويغانتىم.» قارىغان چاغىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە بولۇپ قالىمەنمىكى دەپ ئۇنى كۆزلەپ، قارىغاندا ئىككى دانە تۆگە تەييار قىپتۇ. تۆگە تەييار قىلىپ قويغانتىم. ئانداق بولغاندىن كېيىن ئىككىسىنىڭ بىرسىنى ئالسىلا، ئىختىيار قىلغاننى، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «قەد ئەخەزتۇھا بىسسەمەنى.» جەزمەن بۇ تۆگىنىڭكى بىرسىنى مەن پۇلنىڭ باراۋىرىگە ئالدىم. مەن ھەدىيە قوبۇل قىلمايمەن، پۇلغا ئالىمەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قىيىن كۈنلەرنىڭ ئۆزىدىمۇ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەنتى. شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما ھەدىسىنىڭكى ئۆزىدە بۇ يەردە ئۆلىمالىرىمىز ھەر خىل تەبىر قىلىدۇ. بۇ يەردە ئىمام بۇخارىي مانا بىر نەرسىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ئالغۇچى ئادەمنىڭ، ساتقۇچى ئادەمنىڭ قېشىدا قويۇپ قويۇپتۇ ياكى بولمايدۇ. ئۇ نەرسىنىڭ ئۆزى تاپشۇرۇۋېلىشتىن بۇرۇن بۇ نېمە قىپتۇ، يوقاپ كېتىپتۇ. يوقاپ كەتكەن بولسا، قانداق بولدى دېگەن گەپنى بۇ ھەدىستە كەلتۈردى. كەلتۈرگەندىكى بۇنىڭ زاھىرىدا بىر ئالاقە يوق. لېكىن مۇشۇنىڭدا مانا مۇشۇنى مەن تەييارلاپ قويدۇم. تەييار قىلىپ قويغاندىن كېيىن سىلەر بۇنى ئالسىلە ھەدىيە دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، مەن پۇلغا ئالىمەن دېدى. پۇلغا ئالىمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى يا تاپشۇرۇۋالدى، يا ئالدى، ئالمىدى. ئالمىغاندىن كېيىن ئۇ چاغدا بۇ مۇبھەم. مۇبھەم بولغاندىن كېيىن بەزىلەر دەيدۇ، ياق، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال پۇلغا ئالدىم دەپ پۇلنى بېرىپلا، ئاندىن كېيىن مىنگەنتى، مىنگەندىن كېيىن ئاندىن كېيىن ئېلىپ ماڭغانتى. ماڭغانتى. يەنە دەيدۇ، ياق، پەيغەمبەر ئەلەيھىسسالام پۇلنى بەرمىگەن، تېخى يۆتكەپ كەتمەي، مۇشۇنداق بولغان، ئۇنىڭدىن كېيىن ئېلىپ ماڭغان. ئۇنداق بولغاندا بۇنىڭغا قارىتا ئۇچۇر بولىدىكەن. دەپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ، بۇنىڭدا ئىختىلاپچۇ قىلىشىدىغانچۇ گەپ. شۇڭا بۇ يەردە قەبز، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن پۇلغا ئالىمەن دەپتۇ، بۇنى تاپشۇرۇۋالدى يا ئالمىدى دېگەن گەپ يوق. يا تاپشۇرۇۋالدى يا ئالمىدى دېگەن گەپ يوق بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بەيئىنى بىر ئادەم قىلىپ، ئۇنىڭدىن ئۇ يەردە ئىككىنچى بىر ئادەم سېتىشتا تاپشۇرۇش كېرەكمۇ، كېرەك ئەمەسمۇ دېگەننىڭ ئۆزىدە مۇشۇنداق ئىختىلاپ باركەن. ئىختىلاپ بولۇپ، ياق، ئۇ تاپشۇرۇۋالمىسىمۇ بولىدۇ دەيدىكەن. نېمىشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام پۇلغا ئالدىم دېدى، ئەمما تاپشۇرۇۋالمىدى. يوق بۇ گەپ. ئۇنداق بولغاندا ياق، بەزىلەر ياق، ئۇنداق تاپشۇرۇۋالدىم مەن. ئۇنى ئالدىم دېگەن بىلەن پۇلغا ئۇنى تاپشۇرۇۋالدىم دېگەن گەپ ئۇ يەردە بار. ئۇنداق بولغاندىكىن جەزمەن بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق بەيئىنى ئېلىپ، ئۇدا قەبز قىلماي تۇرۇپ ئۇ چاغنى ساتسىمۇ، ئۇ چاغنى ئۆزى بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭدىن قارايدۇ. مۇشۇنداق مەنقۇلات نەرسىنىڭكى ئۆزى شۇ، شۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.